نريئه أستوليني تصبط خينو مزهم ريئين أسكا أستليني وش رزي أستليني سلام رح سعود عمت أي بينها سيكونني كم في التنين حجزانا اسكا حجزانا استولينا هنجبر روحوا سعود عمت صاد وي كاينو لي دي هنو تام مسكال كوتا سلا صبق وايلام صبق عود عمت صبق نيرو بطعمي صبق حليفو عرفت سلد نبركو صبق حليفو بطعمي صبق دس بل روحوا ساود عمت زي أخوتا صام كيف زحني صام ما استولي نجاره ناي إذنو خبر معتي أخت جبره إزي نادي ورشة إزي استليني نادي تعطناوش نادي ورشة زفتو يدبلو استليني روح اسمع الفاسيكا تمالك أتحسبني رجيم بالتعب دخيمة قلت أنت كنبيل بقى دخيمنا قدس بنيرو بطعمي بفلاي كأني بتوم تقيمكم زنوركم نقع صوم لقام فتح لكم نقع صوم لقام فتح لكم مرت مالها أتحسبني ري قنا تخيمنا روح اسبعال مايلا روح اسبعال فاسيكا artificial زخونة artificial إزي نحنا artificial يبلنا تري لك artificial تري لك artificial إنجنتين artificial عايس artificial يلا نازم عاري فلتر تكون كخاني artificial يكون زبال نعنا قدات زناقعي وي سمعتها مهاري نيجاتيف تكوني سلام من نيجاتيف ندحر كون كان عاخا تحسي سوزي مسانا نعي بوزيتيف كوني بوزيتيف زي فلتر كاك قد فوق إلي أنا ولا بزي فلتر يعطي إيجل دس كديب لأن مس جزي خزي كيد ما نقودني روح اسبع الفاسيكا كمي حليفو فاسيكا دقنا خمي نروي مش حق قالوا لا انت دابو كان سحق كلنا انا صح راسك صبو يخمز صح الا القلمتات جلسك صح كله سبك حقوس كله بس حقوس قال صبو سلازم نعنا روحوا سعود عمت كما يكأنيهم زي أسديت كذا اللي خجلها أني أستيمس جمركو بتر استي زي حتى تلو تعطوي سلازي ويتعطو حجة أي جمركو نار استسلدلني أي جمركو مش جمركو تعطو مالتي نعطي أرستي كداجا جمل خيليو سلامن تايز داجا جمع نايقول سلازخونه نايقول كل جزء شون كنا لي خاتبل حجي لو ما عاد تزارب ولا دما بزعبا قلعتي لا توصلنا قلعتا بيت مرتخيدو من دانا غرولنا እንደ حسوي أفو حاسيو مكاي كون سلازي بزعبو إنا هنزارب لين كنا طرح كلت أديتات دبدبي مصينا كاب ناي تطابقت قلعت حاسيو ملنا زبلي زلو سلازي سلامت أنتم قلعتكم زغبر زلو تم قلعت دم دحسو زلو ولا نحنا دينا نغاغز لنا رحساو دعوت رحنا دينا نغاغز لنا إنا هنزارب حجي
قلعة كل جزء نجزء تدي كوين مبر كعقباي كإلني أي عقبني كعقباي كإني بفلاك عند عربزي هو كعقباي كإلني مالتي سلازي نوزيهم قلعة تطابقتي ما تيسي ولا بدك خا يا خمان كم تصحى خلو كله تطق إمام قاله ما تخلو خاله خدك خا بعلم قاله نقول الكافة اليوم سلازي نسي نيرو قالي حاسيات اللي ودي حاسي اللي قالتهم قلعتي حسوي يكونوا زلوا حاسوت على العلاب بالكان دحر كوني سلام حاسوت زبهال دحر على العلاب بلوم تزاريبهم يحاسوت زبهال دخونوا تتزاريبهم قن حاسوت يكون نجيروم زبهال نجيروم اللي ينبر حاسيهم اللي قال أي بهال دي محساو يكون دحر تهارمهم كان دحر تبقى كاتري دي تجبرهم كاسي نجيرو راح ينبر سلام نجيرو ينبر حاسي يكون سلازي محساون من قارن نبينيو تاب قبر منكو ساعي كن سمعتها نيرو تمسكن من عارفش بهبطات كل خيكون سقع شعوقين او دعمت كمي حالفو قلعت كمي تحوقيسوم فرسينا من بليعوا درهو دو بقي حاريتكم انتي حاريتكم كمي وزن سبيت عريقان وا سنايت كابز بهلا معسك قليلوان قدن زوداي صوبع علي فقيرة ها زن سبيت عريقان يلو ما انتي تريفني عريقواز وكا فيلتر كوي للي كاكن داي زخونا وليدة دا قدن حاجة كنت تاب قبارو عجوخي دي جاجوخو أنا عجوخي تبلني وياي تبلني ارقانا يقبلي أنا ها دحرك أقون جيلو لهم عاري أروكم سلام أنا دا تقبل لي زبلو حقوس يزبل قرم يا خمسات ميك أمام يا حقوس زن سويت عاري قالي له ما زن سويت السيدة حانين عيتصلقونين مقراق بلو له عمي قصنا سلام عدي سلام كما يكأني تاب قبر أو كلك مسامتان تاب شعر تاب لنا قبرنا كندي دي عدمي خي ثلاثة شعاتن يعني ثلاثة شعاتن سي يعني بتصحكون ثلاثة شعاتن سي كون أنا سي 26 اللهو ها 26 نمتي ثلاثات 26 نمبر صبع الله يا صبع الله بزاهر مسكن صبع الله أنا ولا بزي فلتر صبع الله حجي فلتر غير جنسي ودحاني صبع الله قدامنا تصقع كم تدخل جزي زبلو تصقع عدمه تصقع كلاتكم كون دا عد عدمهم دا وسخ يزخيد نيشتي دا ارغاي مسلوني كل جزي امبر وا ارغيس اندابل كان انت مرعاو كاشكوري قونا جدلنا اشكو مرز ودي موسيقى يا نيو دعمت دقن يدقسالو مسلني يلوان زنا ديتات دقن دقسالو قلطيفاتي ان ما قلطيفاتو نحر سراح نصبحيتو وقن مرعاس اخلني حدسي افالكان
تركني اي راهو هالو سمنو شكر أني لي رهايتي أني لي رها معي أني لي موكي شكري هواري تبلي زي هنا بإنجليش كانت إيرنا أنا جرم على له زابير مسجن جرم على له سقعد ما تأخذنا علل كل جزء سقع كل سبد ما تقرت لي بزعبة هاي يعني لي كل جزء إذا كل جزء نحنا نسكفه دقنا بهلهم كيطفقهم دقنا كبانا خيروحقو دقنا نحنا ننصبارقو من صبارقات نحنا ننبرو ወይ ከአኔ መንነቶም ከይጠፍኦም ገለኢና ሁሉ ግዜ ዝበዝሕ ሰብ ዝስከፍ ብፍላይ ቆልዑት ናሽተሎ ሃይ ሳሪ ጓለይ ንእሽተይ ከለው ግን ከከም ገዛ ኸይ ኣነ ናተይ ኤግዛምፕል ኩሉ ግዜ እቶም ቆልዑት ልብ ካብ ዝገብሩ ኣትሒዘ ዝጻዓር ኩሉ ወይ ድማኒ ኩሉ ግዜ እግዚአብሔር ሓግዘን እንዳበርኩ ዝገብሮ ነበርኩ መታን ገዝኦም ክፈቱ ብመንነቶም ክቆርዑ ኣውዳ ኣመትና ከኽብሩ ባዕሎም ተገዳስነት ክገብሩ እዚ ሰራሕ ኩሉ ትዝበዝሕ ግዜ እዚ ድማኒ ኣብ ምዝራብ ደይኮንኩ ሰሪሐሉስ ኩሉ ግዜ ፖስኮ ኾን ከሎ ለምሳሌ ፋሲካ ኾን ከሎ ናይ ፋሲካ ናይ ዝዓዲ ነብዕል ብዓቕምና ናይ ዝዓዲ ፋሲካ ነብዕል ብዓቕምና ናህና ፋሲካ ኾን ከሎ ከኣኒ ልክዕ ከምቲ ኩሉ ግዜ ዝገብሮ ገይረ ድማ ይገብር كمان ولا لومي دقي عابينين عبيت خوينين بفلاي تعباي نسا همان تدل تزخاخرن كل جزي ماما ودا اماتيو كنجبرالنا جلزبلو سلازي جزاكم نفوتو نجزاكم زمطو بمننتهم خرعو كوتاس لب جيروم تجرينيان قلمتاتن كخلو نجبرهم نحنا إنا بقالاتنا زي كونسي بتجبرنا مالتيو سلازي دقنا صعبنا ندحر كوينو نتحد زي عجبنا نيلنا نتزجبنا طرح كانوا تكون ندحر جميرنا رحساو دعمت كمز سلشوم يزجبر كل جزء جن نخلتيو معنا ندا جبرنا فقر ندا مهرنا بمننتهم كرعات ببهلهم كرعات كم زخوني إنا نجبر نعاش تخلو كيردأنا خيليهم دعابي مسكودو لب مسجبارو جن كل جزء نفتناتهم مننتهم زملسو نفتي ساتهم تيناتهم بهالي كان صباري قيم زدليو بستخالو متن سلازي صعرد اذا حتى تمر او حنت عدس لستقامتك دقخا مننتهم طفقهم ወይ ካኒ ባህሎም طفقهم ማለት አይኮነን ንስኻ ከመጌርካ ኣብ ገዛኻ ኤክስፕረስ ትገብረ ንስኻ ከመጌርካ ንዓቶም ትምህረም ንስኻ ከመጌርካ ተካይደ ኩል ግዜ ኣብ ቃላት ዘሎ ዘረባ አይድምዕንዩ ካብ ምዝራብ ምትግባር ይትበለጸ ከተተግበር ከለኻ ንስኻውን ባዕልኻ ክትነብሮ ከለኻ ኢኻ ንደቅኻ ከተንብሮም ትኽእል ማለት እዩ ውጽኢት ናይ ዝትሪኦ ኻኒ ቆልዑት ከለው ገለምታት ከለ ኣይኮን ካን ትሪኦ እዚታት ንኽፈቱ እንድሕር ኮይኖም ኣውዳ ኣመት ክፈቱ እንድሕር ኮይኖም ምሳና እንድሕር ክሕወሱ ኮይኖም ከኣኒ ብፍላይ ቆልዑት ከለው እቲ ናይ ገዛና ኣትሞስፈር እቲ ውዳ ኣመት ከነብዕል ከለና ዘሰንብድ ኣውዳ ኣመት ገለ ክኸውን የብሉን ጫቕጫቕ ድብል مستزلوا قاشا بزحكا قاشا مزي ستي اقرقر دلوا زسنبت كخون يقولون عند حر نتناتهم بهلي صبو غيرهم كلابسو نتناتهم بهلي كل جزء كتجبروه وصعبوه عند حر دلينا اتخنا خبرو خلنا كماني ميلا زلوا كبابرا قال خنا خبرك كلا لنا مثالي فاسكا خوينو معات سبع ديمنا شعو او زمصو غايش سخيرهم نتم قلعت كستاي تقبروا لهم نيخا دهاي تقبروا لهم نيخا بقى وخا عجلمتا تبزح اندحر كونكا كم بهلهم ايري ايوانيوم ايدلي يوانيوم مخنياتو قلعه يشتي كله وحسنا زفطروا له نجر يزقبر سلازي كم زغيركا نتناتكا طبق بهلخا كتغبروا او امتان كنبروا مسعابيو كنغبر اندحر كوينا اتي كنبعلو خلنا خماني عل زلوا مبعال قالخون كخلالو سلام عل دلوا مبعال كخون كخلالو كابا حقو زحالفه مسته كابا حقو زحالفه اغرغر ستريس اندحر ابزيحنا كيفتو يخيليو اب غزانا كن هارموني زلوا كمان ازمسل سبع ديمنا قلعت زلوا بونا غيرنا حنباشانا غيرنا نرسينا هادينا كيدخمنا اندحر دامهيرنا يوم كن
እንታይ ይገብሩ ይደልይዎ ኩላ መዓልቲ ደስ ብሎም ኩሉ መዓልቲ ስለዚ ሓንሳብ ካፍትን ሓስቦ ንላዕሊ ኢና ንሕና ንደቅና ጽልዋ ንገብረሎም ጽልዋ ዝገብረሎም ምኽንያት ድማ ብፍላይ ዝመስተ ምብዛሕ እግርግር ምብዛሕ ክትዕ ባእሲ መብዛሕትኡ ግዜ ክትእከብ ከለኻ አሎ ገለ ርእሲ ኣምጪኻ ትካታዕ ትኽእል ኢኻ ብፍላይ ከዓ መስተ ዝበዝሖ ገለ እንድሕር ኮይኑ ቆልዑት ኣይፈትውዎን እዮም ስለዚ ንሕና ከማን ክላበስዎ ንደሊ ክፈልጥዎ ንደሊ እንድሕር ኮይና ኳሊቲ ዘለዎ ክኸውን ክኽእል ኣለዎ ኳሊቲ ዘለዎ ጽቡቕ ክዝክርዎ ዝኽእሉ ደስ ክብሎም ካባና ምስ ወፁ ንገዝኦም ክመፁ ዝደልዩ ኩሉ ግዜ ዘሰኻኽሩና ብባህልኦም ሕጉሳት በትነብዕሎ ሕጉሳት ገለ ክኾኑ ክኽእል ኣለዎ ዋላ ሕጂ ሓንሳብ ፌስታታት ገለ ክንከይድ ከለና ብጣዕሚ ቆልዑት ኣብ መጀመርያ ክኸዱ ክእል እዮም እቲ ዳሕራይ ግን ሕተትዎም ደቅኹም ትድበዝሕ ቆልዓይ ከይድን የገለ ድብል እቲ ዕግርግር ስለ ዝጸልኦ እዩ ምክንያቱ መስተሎ ሰዓት ናይ ንኽብርን ኢና ካብ ኩሉ ከዓ መስተ ብጣዕሚ ይድርብሾም ቆልዓ እንድሕር ንሕና ሰቲና ድማ እንድሕር ሰብ ሰትዩ ደይ ባህርያትዩ ይዘርኢ ስለዚ እቲ ውሕስነት ወላድ ምዃን ስለ ነጥፍኣሎም ዘለና ክስዕብዎ ወይ ከዓ ክገብርዎ ኣይደልዩን እዮም ስለዚ ንሕና ከማን ከነተሓላልፎ ንደሊ ነገር ብግቡእ ጌርና ተዘይተሓላሊፍናዮ ናይቶም ቆልዑት ጌጋ ኣይክኸውን የብሉን ንመጻኢ ማለት እዩ ስለዚ ኩሉ ብሜላ ኢኻ ክትተሓልፎ ደለካ ኩሉ ብሜላ ኢኻ ክትምህሮም ደለካ ካብ ኩሉ ርግኣት ህድኣት ዘለዎ ጭቕጭቕ ዘይብሉ ርግእ ድበለ ኢኻ ክትገብር ደለካ ፌስታ ንዕና ኢልካ ማይከዱን እዮም እተን ቀንዲ ዝብልዎን ምሰትኹም ዓውዓው ትብሉ ሰዓትኩም ኣይተኽብሩ ማለት መስተ እዝነይ ንውዛሓት ቆልዑት መስተ ገለ ይርብሾም እዩ ምክንያቱ ካልእ ሰብ ኢኻ ትኸውን ስለዚ ሲ ብኸምታት ገለስ ክንስከፍ የብልና በዚ ጋጣሚ እዚ ዘረባ እንዲንፅይዎ ስለዚ እንድሕር እዚ ዓይነት ኣካይዳ ተኸቲልና ደቅና ባህሎም ካብ ባህሎም ኣይርሕቁ ببهلو ما يحافروا بمنتهم زي حافروا جيرنا يحافرون اليوم جنا بفلا ينزوج دعمت نزجل متشال الكبلو جل ده أيبلنني نعي مغنياتو اتنا هنا فرز أمانة زخون دك أنا مسعبيو أو دعمت كوينو خنقدونا كموت أنا نبانا موت أو دعمت كوينو دسبلو ناي بهال خدان خدونو ناي بهال مجبو بلعو كوتاس مننتهم يرجعوا تقولوا مالتي سلازي مننتهم كرجعوا تقولوا قبرو نحنا صدرائنا وكل جزء يكون هو مالنا رجعت ذلوا جزء يكون هو مالنا فلتي علنا حتى ويجل عدلنا تطلقونه فاميلو كله خيلي عفت فاميلو خاني كلها كعبيت خونك مستدي بزحو جل خونك خلالوه عقر قردي بزحو خونك خلالوه بتهم قلعت كرسعو يبلومن اسخاب زوخا عند بالكات حدا قلعه تحت سالون كيدو دقست حنت قلعه بتخيدا تخستبل جل خون يبلون حجز اللو رجعت ذلوا جلتات جل خون الله ولا بجزاخات دي خبر كانت أكيد كامس فاميلي كمان نتهم قلعت قدام نتهم قلعت ولا زي جبر نتهم قلعت زي سلشوا خون يبلون نحنا نعوم راسعناهم بتتسقيهم لف نبلا لنا خوينا نحنا نعطوهم زي نقدس لهم أي فوتوهم يبدأ حرام عالتين خيرنينا يبلوها سلازي كم تزجب أكاجيركا كم زفوتوه أي جبر كاي من نسخة سلازي كله نجبره كم زفوتوه نجبر لنا أنا أي نجبرن مالت هيكون كتستت خيلي خاجر جدب اللو وع أجرجر مستة شق نقلعة أبو أمره يزسرس قلعة كم ساعة ندار آية نحر عابي كم ساعة نحر سلوا جيرولو نتبهلي يكون نسألي ونتي أبو تجبره سرموني نتي تجبره أكيدا يزصلوا سلازي إذا من أشتغل قلعة ذلهم تنقاطع يحتتي كل جزء أو دعمتات خون كله ناي فاميلي خونا لو رجعت دات ذلوا خون خلالو بحالنا دم صبغ بتاعمي دس دبل سلازخانة كاستمع أروان كفتوان كي يروحوا يكونوا جبرمن نحنينا سلازي نعم بتعمل دس بلني ما تخلوا بدك أي دس بلني حدا يطرح دلوا مساء عبيتي أنت قالوا تقدي سن كما تأخلوا معي كمان دخا ما يسمعني زلبي في السهم لا تسمعوا إيه كتايز جبر مقبل يصرح باشا جبر قالوا كله جبر كم تقدم تجبروا قدس بلني مغنياتو فرات أماي كابدك أي كرخ بزخيل إزي ترح سلازي ولا بملء تزي سرحكو تزجب أني جاري إيه لدما نعي قرت لي حابة نسمعني مهنياتو نقع دلي موزمات وخون نقع بعلوم كساي جباريل كات حقوس مالتي قال فرات أما كوا يبلنا نحنا سلازي أب فرهي أب سمبادي ديكون ناسي ترح كايدانا
ንጹር ክንገብሮ ክንክእል ኣለና እቲ ንደልዮ ባህሊ እቲ ንደልዮ ኣካይዳ ክኸዱ እንድሕር ደሊናዮም ንሕና ድማ ብግቡእ ከነርእዮምን ከነሳልዮምን ኣለና ስለዚ ኣዝየ ዝቃወማ መስተ ምብዛሕን ብዙሕ ሰብ ምዕዳምን ዕግርግር ምግባርን ሕጂ መርዓት ኮይኑ ጥምቀት ኮይኑ ገለ ክትከይ ትኽእል ኢኻ ኣውነ ዓመት ገለ መለግን ኣብ ገዛኻ ፋሚሊ ክትከውን ትኽእል ኢኻ ንሓን ፀገም የብሉን ግን ቁርትለይ ርግኣት ድበዝሖ እንድሕር ኮይኑ እቶም ቆልዑት ዝያዳ ክፈትውዎ ትገብሮ ማለት እዩ ብጣዕሚ ከዓ ደስ ይብሎም ብጣዕሚ ስለዚ ያ እዚኣ ትውሰድዋ ንእግረ መንገድኩም ብዙሕ ግዜ ዘይነስውዕለሉ ቆልዓ እንዲልና ገለ ሸለል ብሎ ገለ መለ ግን ቆልዓ ኩሉ ግዜ ብቆልዑ ከሎ ዝረኣዮ ብቆልዑ ከሎ ዘሕለፎ እዩ ምስ ዓበየ ፅልዋ ዝገብረሉ ኩሉ ዝበዝሕ ንነብረ ህይወት ሕማቕን ፅቡቕን ብቆልዑትና ከለና ዝረኣናዮ ዘሕለፍናዮን ኣብ ህይወትና ፅልዋ ዝገብረልና ስለዚ ንደቅኽና ከዓኒ ሕማቕ ፅልዋታት ከይገብረሎም ካብ ነብሶም ከይረሕቁ ካብ መንነቶም ከይረሕቁ ንገብሮም ንሕና ኢና ስለዚ ጥንቃቐ ይሓትት እዩ ክንጥንቃቕ ኣለና ደስ እንዳበሎም ከብዕሉ ኣለዎም ልክዕ ከምቲ ንገብሮ ብዓድና ደስ እንዳበለካ ተብዕሎ ደስ እንዳበለካ ብህድኣት ብርግኣት ክኸውን ክኽእል ኣለዎ ዋላ ኣብ ዳኣመታት ገለምታት እውን ኣይሰኣንን እዩ ፖሊስ ዝመፁ ኣብ ገዝኦም ኣይሰኣኑን እዮም ምክንያቱ ቁሩብ መስተ ምስ በዝሑ ክትዕ ይበዝሕ እቶም ቆልዑት ይፈርሑ ፖሊስ መፁ ዕግርግር ይጅመር ስለዚ ዕግርግር ዘይብሉ ርግኣት ዘለዎ ክኸውን ክኽእል ኣለዎ ንቆልዓ እንድሕር ኣለካ ኩሉ ግዜ ንቆልዓ ዝምችኢኻ ትገብር ስዋ ክንፀሞቕ ንኽእል ኢና ኣሰወቢኖ ክንቅርብ ንኽእል ኢና ግን ስጋዕ ንሰክር ስጋዕ ልብና ዝጠፍኣና ንስተ ማለት ኣይኮነን እሱ እየ ዝብል ዘለኹ ትገብር ኢኻ ግን ዓቕሙ ዝረኣዮ ክትርስዖም የብልካ ነቶም ቆልዑት ነቶም ቆልዑት ከተተሓላልፈሎም ስለትደሊ ድርድኦም ጥዑም ድስምዖም ክኸውን ኣለዎ ማለት እዩ ተመስገን እዚ በዓረ መፅሓፍ ሰኪፉኒ ተፃወታይ ከይከውን ካብቶም ግበሩባ ሰላም ከመይ ኣለኺ ከመይ ኣለኹም ፅቡቅ እግዚአብሔር መስገን ሶሪ ዝውር ስለ ዘለኹ ቴክስት ክገብር ስለ ዘይከኣልኩ እየ ፈቃድ ሓቲተ ክብረት ይሃበለይ ከዓ ዘእተኽኒ ንኩልኩም ከዓ ርሑስ ኣውደ ዓመት ይብለ ኣለኹ ሕቶ ኣላትኒ ሕጂ ቆልዑ ክንብል ከለና ንኣብነት በዛ ኣነ ዝነብረሉ ዌስተርን ኣብዚ ኣሜሪካ ማለት እዩ ቻይልድ ንብል ቲኔጀር ንብል ኣዳልት ንብል ማለት እዩ ሕጂ እዚ ሰለስተ ክፋል ኣሎ ናይ ውሉድ ማለት እዩ ሕጂ ኣብ ቲኔጀር ቻላንጅ ኣሎ ኣብ ኣዳልት ክሳብ 25 ዝኾኑ ኣወዳት ብዙሕ ቻላንጅ ኣለዎም ቻይልድ ከዓኒ ቻይልድ ዴቨሎፕመንት እቲ ቆልዓ ተወሊዱ ዴቨሎፕ ክሳብ ዝገብር እሱ ናይ ባዕሉ ተኣሽሙ ኣሎ ሕጂ ዝተቕርብየ ፀናሕኺ ናይ ኣባታውን ናይ ኣደን ናይ ኣቦን ፍቕሪ ክብሪ እንታይ ክንገብር ኣለና ዝብል ብዙሕ ፅቡቕ ተንቲንክየ እንዲኺ ኣነ ግን ሕጂ ቆልዑ ክንብል ከለናሲ ብናይ ደረጃ ኢና ክንፈልዮ ክንክእል ኣለና ኣንታ ቆልዓ ግደፍ እዮም ዝብሉ ሕጂ ዝበሃልና ሕጂ ኩሉ ቆልዓ ኣይኮነን ፀናሕኩ ሎጊስ ክንድዩ ንኣሽቱ ከለዉ መብዛሕትኡ ግዜ ንኣሽቱ ከለዉ ቴንኤጀር ምስ ኮኑ ክዛረቡ ክእሉ እንድዮም እዚ ግን ቆልዑት ከለዉ እዮም ቆልዑት ዘይፈትው ስለዚ እቲ ንኣሽቱ ቆልዑት ከለዉ ዝገብረሎም ፅልዋ ድማኒ ባህርያቶም ናይ ምቕያርን እቲ ባህርያቶም ከቢድ ንምግባርን ዕድል ኣለዎ ማለት ቴንኤጀር ምስ ኮኑ ስለዚ ቆልዓ ካብ መጀመሪኡ ብናኣሽቱ ከሎ ክዛረብ ዘይክእለሉ ከሎ ግዜ ስጋብ ክዛረቡ ዝጅምሩ ስጋዕ ቴንኤጀር ዝኾኑ ማለት እዩ ዝዛረብ ዘለኹ ሕጂ እሰነን ከዓ ተንቀንዲ ቆልዓ ዝስምዒቱ ክገልፀሉ ዘይክእል ግን ከዓኒ ዝኾነ ስምብራት ዝገድፈሉን ኣብ ውሽጡ ግዜያት እየን ስለዚ ዘን ግዜያት እዚአን ኢና ክንጥንቀቕ ዘለና ዝበዝሕ ግዜ ክብል ፀናሕኩ ማለት እዩ ነዚ ብዛዕባ ሕጂ ፌስታ መስተ ኩሉ ነገር ማተይሲ መሰረት ደይብልካ ክስታይ ክኾንን እንጂ ቆልዓ ከዓ ካብ ብንእሽቱ ከሎ ማለት እዩ ካብ ብንእሽቱ ስጋዕ ትድጉብስ ሕጂ እቲ ክጉብስ ከሎ ዝገብሮ ባህርያት በጀካ እቲ ናይ ጠባይ ናይ ዕድመ ምቅያራት እቲ ኣተዓባቢኡ ወሳንነት ኣለዎ ወይ ከዓ እቲ ተሓዛና እውን ወሳንነት ኣለዎ ይኽብል ፀኒሐ
اوكي اندحر اب كمزي جنا انت شو مدحر كوينو بقى صبا الله خي انا جنابتي ديب اتينا اندحر داني ولدن ديو ولدي دقومسي ولادو اب صبو بصحالي دلي زغونه ولادي وليدس ولادو صبو بصحالي دلي جن حدا ساعه نفلطو وي كاني تي زي مردا اب كولد زغاطن بزح ነገር ኢና ንርኢ ብዝ ማለት እዩ ስለዚ ሓደ ቆልዓ which is زي عصدካ زي حرسካ تعصدን ኢኻ መቸም بزخانه نت قلعه نحط صبار يخيا صبق مرعي خون كعب يخيا صبق خون الكون እግዚአብሔር እንድሕሪቡካ انوي كله ካብ እግዚአብሔር እዩ ካሰብ ጥራሕ ኣይኮነን ካብ እግዚአብሔር እዩ ግን ኣብዚኣ ኣነ ኣርጊፀ ክዛረባ ደልየ ዘለኹ ከምዚ ተቅርብየ ዘለኹ ትምህርቲ ኣብ ሰለስተ ከፊልክ ተቅርብየ ጽቡቕ ነይሩ ስለምንታይ ቆልዑ ክንብል ከለና ሲ ክንፈልዮ ክንክእል ኣለና እቲ child development ካብ ተወሊዱ ክሳብ በቃ ኩሉ ነገር ዝኸውን ክሳብ ኤሌመንታሪ ዝኸይሲ ሕራይ ካብኡ ኻኒ ናብ ሃይ ስኩል ከይድ ከሎ ካብኡ ኻና ኣብ ኮሌጅ ኣሎ بتفطر خاب ساينس كان حريخيو أودات كسر 25 عام زجبرو they very stupid سلامتاي develop أي جبرونيهم no seriously develop أي جبرونيهم قالنا استيتجن قال 10 ساعة تكون كلا develop تجبريها كل نجار فلالي ود خودي فلالي عجلوا مع سلد سمع خان نمبر أنا كل جزء ببعلمي أمي زاربي بزح جزء ببعلمي أمي الجقات أمي بزعبا فاسكا قال خن زارب سلد أنا حنينا إذا دبل كايو باريات زماني أبو داتالو أبو والدالو جن كأني كل جزء سنة هنا رديتهم تلوا جبري كم زح جهت بلاد أنا حكام نولادو حما إذا حسب قلي لنجن أبستفعل عليه عدمة زجبرو مكيارات እንደሕር ንሕና ካብ መጀመሪያ ካብ ዝውለዱ ስጋብቴን እጀር ዝኾኑ ዘሎ ግዜታት ስጋዕ ልቦም ዝፈልጡ ጽቡቕ ጌርና እንደሕር ርክብ ዘይነበረና ኮይኑ እቲ ናይ ክልቴና ርክብ ጥልቀት ዘይብሉ እንደሕር ኮይኑ ነዚ ከምዚ ትብሎ ዘለኻ ንኸጋጥመና ቴን እጀር ምስኮኑ የቃልዕ ማለት እዩ ቶ ኦፕን ዲያሎግ ወይ ካ ኦፕን ኮሙኒኬሽን የድልየና እዩ ካብ ብንሽቶም እዚ ማለት ድማ ፎርተና ይብሎምን ክስቡዲ ይብሎምን ግን ጌጋት ጌሮም ጌጎኦም ብሜላ ክንግሮም ክንክእል ኣለና ቆልዓ እንታይ እዩ ኩሉ ግዜ እንታይ እዩ ውድ ኣይኮነንሽ ክንምህሮ ኣለና ስለዚ እቲ ዲስፕሊን ከተትሕዞ ከለኻ ትገብረሉ ሜላ እንድሕር ቀይርካ ኣቃጻጽዓኻ እንድሕር ድሓን ኮይኑ ኣብዚ ትብሎ ዘለኻ ዕድመ ንኽበፅሑ ከለዉ እቲ ናይ ዕድመ ምቅያራት ክመፅእ ከሎ at least ክንድት ትብሎ ዘለኻ ስቱፒታት ኣይኮኑን እዮም ማለት እዩ ክብረት ዘለዎ ግን ከዓ ብድሆ ዘለዎ ናይ መንእሰይ ግዜ ትሕልፍ ምስኦም ማለት እዩ ስለዚ ቀንዲ መሰረታዊ ዝኾነ እዩ ተዘይ ኮይኑ ግን ወድን ኣዋልድን እንንበይኖም ንምሳሌ ኣነ ደኽልተ ዋልዴ ሓደ ወዲ ዘለኒ ስለዚ ወዲ 18 ገይሩሎ እቲ ኣብተን ኣዋልድ ዝረኣኽዎ ብድሆታት ኣይረኣኽዎን ኣብቲ ወዲ ሕጂ ቆልዑት ካብ ቆልዑት ሓፈሻዊ ኢና ነዛረብ ዘለና ከጋጥም ዝኽእል እንዳበልና እምበር ኩሎም ቆልዑት ከምኡ የጋጥሙ ወይ ኩሎም ቆልዑት ከምኡ እዮም ማለት ኣይኮነን እቲ ናይ ዕድመ ምቅያራት ግን ያ ነናቱ ወቅትታት ኣለዎ ነናቱ ምቅያራት ከኣለዎ ሕጂ ያ all right thank you ንሳኸ ብለይ ለየ ስለምንታይ ኩሉ ግዜ ክሰምዕ ከለኹስ أنت قلعة يبلو أنت قلعة نو قلعة مالت زي كونس نتقلعة بجبوك تردوك تخلال لك خبات تقلعة لك ناي قدف طرح مبال زي كونسي نمنتاي قدف تبلو لكم كتنو قروك تخلال لك كتردوك تخلال لك سيبا تلاتوماتي نسي كتردوك ديكي إلكا ولا حاول إكسبرت تقورز دلها نقر تقوري لك من السابق كن عب خلنا ንምሳሌ ወዲቕካ ተመፂኻ ኣወዳትካ ዳሓነهم ንሕና ወዲቕና ተመፂና ክዳና ሓመት ተፀጠይቑ ንቕጥቀጢና ነይርና ሕጂ ተደጋጋሚ ከዓ ንወድቕ ምናልባሽ ግን ሽዑኡ ከምዚ ጌርቂ ቀሲልክ ተትኸዲ ኣይምስ ተሓንቀፍክን ኣይምስ ወደቕክን ወይ ከዓ ከመይልክ ወዲቕኪ ኢልና ተንሕተት እሞ ተንእረም ተደጋጋሚ ከምኡ ኣይምስ ገበርናዮ ነይርና ድሓር ከዓ ኩሉ ግዜ ብዝገበርናዮ ጌጋታት ፈራሃት ኣይምኾናን ምክንያቱ ቆልዓ ባህርያዊ ጌጋ ክገብር ود كباس كعجرجر كتنكف قال ملامش سلازي إذن عنا بوزي حاسيا يفتيرولنا تدقاقام قان تجيجا تقتل سؤال كاكا تقتل كل جزء خاجيجا تجبر أتاري سمعت بهال شعور حجي إذن بعدين كأيار خيلانو قلعك سمع خيليو قلعك ردعين خيليو قلعك جد الناتيو جيجا خجبر جيجا خجبره كم هراي كإلينيو ودو أيكون زول لد قلعة مالتيو
ግን ሓቅኻ በብዕድሚኡ በብደረጅኡ ኢለ ክዛረብ ከሎ ثانك يو كل جزء سمعك صبو ونجرني أخي نكاتل كله أنا بس بوجني خصاب حجي صبو سمعك كله كسليو يدلي وإذا خمس عينة حافشة ويستمرون نتي حبرة السب يدلي إسلامتاي انتاي زبهال سياب كعبد مدرخص المتنس جبلي حجي توم عبيتين دحر أني زي تعريهم توم عبيتين دحر أني أرأي خونو زي كيلوم نتام أنا إيشو تمولو توليدهم زلو بزح صلواتات يزقاتمهم بزح تشالنج لهم بزح بريشر يزقاتمهم سلازي نحنا نزي ندحر داني كنحكمه وينزخ اني كم حدا حبرتسب عبتي ناي كورس وزقبهم صبو من قد ندحر داني نحنا دي صريحنا له كاباتهم زي قبروا ويلنا طرح كومبلين كنقبر كنصبه وي كنحرق زيد لينا نجر ستريس ديبرس كمسات حزننا صبو ايكونن كم ولادي كل جزي مجمرا نجر ولادي مس ولده هيوت ناتو يكونن بقى اخيلو هيوت نايت ولود خوون الله دحر وليدكا هيوت نولاتكا هاتهب ناتكا هيوت نولاتكا داتس جن ولدي وليدهم بزح نجر كالو زغبرو تري كم زبلكيو امستنا بقلملن كمزي محزاي كمزي تاشمو حجزي كبيت تصعنو سلازمص نت بيتسب اذا خمس عينت استمرو يدليو هاناصيو سلازي قصليه يقني لي بروح معالتي ببزلنايو باي غنا ناي مسح ساعتيو ببزلنا يا سلام انا كنا صرفتني بستخعلن مطن يعني لي سنه مشتيا زي حقو زي انا طبيعه زي خزاربلو صنحكو قلعت كسبدو وي مستخنسته يبلنا سقعتي ناشت خلو سقعتي تين اجر زخونو مالت تين اجر مسكونو ناتو بدهوታት አለው ቅድሜ ይዘውለ ነገር ካጽቦ ነገር ከተሪዮም ዘለካ ጽቦ ካ ክትታሃናና ዘለካ በገዛኻ ማለት እዩ ቆልዓ ኩሉ ግዜ ብንውሽጡ خلو بفላይ ዘራዋ ጽቦ ገይሩ ዘይካአለ خلو አፍተናይ መጀመሪያ ዕድመታት ዝሪኦ ነገር ዝግበር ነገር ጽልዋ ገብረሉ ይኽእል ማለት እዩ ጽልዋ ብዙሕ ጽልዋታት ይዝገብረሉ بفላይ ከዚ ኣብ ስድራ እግርግር ወላ ኳ አደ ሕጂ ስትረስ ተገይርና ገለምታት ቆልዑት او خلو يزردو منين بلو دحرينا خدو قالي اسو يفلطوني سلازي كل غزي بستخالنا متن نعانا زرقانا نجر نعانا زحش اسو زيربشنا نجر قالينا نقبر دلنا بطعمي اقدستي ان زي كابزو ولودس قاعدك شو عامت قال بطعمي اقدسنتالو كم زي لك غزا ختانص خلخاسي اندحر كتانص خلخ طب غيرا تهاني صاقلمتا دحر ولا نقلق تبلت زفرسا يلن اجي كنت كل غزي زبلو ناتو بدهوታት አለው ደቀ 3 ዓመት ናቱ بدهوታት አለው ኮሞንቴን ኤጀር መስኮኑ ናቱ بدهوታት አለው ግን ነት بدهوታት ኖርማል بدهوታት ስለዝኾነ ጽቦ ረክብ እንድሕር ሃሊካ ምስኦ ክትአልዮም አብጎኖም ተጦን ክትብል ዝያዳ መንገድ ከተርእዮም ኖርማል መኾኑ ወይ ካ ከሕለፍ መኾኑ ንኸተረድኦም ግን ይቀለልካ አይት ባአስኒኻ አይት ጫቃጫኒኻ ኩሉ ዝገብሮ ነገር ድማ ናይ ዕድመ ኮይኑ ስለዝስማዓካ ንኽትሕግዞምን ኣብ ጎኖም ጠጠው ክትብልን ይዝቀለልካ ኢንዳይሬክት ድማ ሪስፔክት ትምህሮም ኣለኻ እቲ ዝሓሸ መንገዲ ናይ ህይወት ተርእዮም ኣለኻ ማለት እዩ ሕጂ ካብ ንእሽቱ ኾምታት እንድሕር ዘይነበር ካብ ዕግርግር ዘሎ ገዛ እንድሕር ጸኒሖም ከምዚ ድብሎ ጸናሕኩ ኣይኮኖ ነው ባህሎም ክፈልጡ ናቶም ናይ ባህሊልና ወዳኣመትና ገለምታት ደስ ክብሎም ሲ ንዓና ክሪኢና ከማን ደስ ኣይብሎምን مسانا خماني صبو ركب كغبرو ايكلون سلازي قولعت يلكا تغبرو نغرات اخا زياده كتنققل زلكا ولا حجي زي هاريما زبلتو ادماي قرتلي تنكفيا نير غالي 7 عامت يايلا سلازي سلا كل غزي زي تسمعني طف اي حدكون يلا سلازي سمعني طف اي حدكون حجي قول عايله ياسفهم الى طف حجي قول عسل زخونت ግን ጠፍ ይግባዶ አይግባኒ በጠፍ ዶ ዲስፕሊን ከተትሕዛን ይሩ አሎ ሕጂ መኒ ገገኛ ዘሎ ታዲ አገገኛ ዘላ ቲቪ ግደፍ ምስበልካ ቆልዓ ከገድፍ ክኽእል አለው እንድሕር ካብ መጀመሪያ ሕግናይ ገዛኻ አለክ ንትቆልዓ ካብ መጀመሪያ ሜላ ጌርካ ዲስፕሊን ጌርካ ማዓሲ በኽሪኢ ማዓስ ጠፍ እንድሕር ምሂርካዮ ብቆልዑ ከሎ ካብቲ ቲቪ ክጅምር ከሎ እቲ ዳሕራይ ምስ ጎበዘ مسافه زباس يبلون ግን ካብ መጀመሪያ ቆልዓል ከሸለል ስለትብሎ ሽዑ አፍተ ትምርት ምጀመረ ወይ ካፍተ ነውሕ ኮፍ ክብል ምጀመረ ከሰምዓካ ስለዘይ ጅምር ንስኻኻ ኢድካ ጠፍተብል ስለዚ ቆልዓ እንታይ ባህል ይዘልዮ ኩሉ ግዜ መደብ ሰሪዕካ ዲስፕሊን ዘለካ ንስኻ ከም ስድራ ከም ወላዲ ዲስፕሊን ዘለካ ክትኮን ክትክእል ኣለካ ንስኻ ካብ መጀመሪያ ንትቆልዓ
ديسبلين يخاطم هرومبر كتحنقو يبلكن كم دليت خجبر اندحر صنيحو تقلعه شعو تمرت مجمرن عها مسعرورو قدف تلكايو اي كردوني اي فلطوني قنتا اند انتا نقلعه اندحر كم زيركا تحزو كونكا زي لمدو نجر سلازقونت مجمرا اوتو تبلو نيركا دحركا مهارنت مسوسخ كالو عبيت تمرت خيدخ نجرالكا تزقلل لينعو نقلعه سلازي تقلعه خم ياجيرا ابونا دن يهرموهم قال شو عامتين ስለዚህ ቤት ትምህርት ኸይዳ ደማኒ አቦይና ዴኒ ሃርሞኒ ኦሚላ ማለት ስለዚህ እትምህራም ሓንጎሎም ጥራሕ ደይኮነ ደባላሽዎም መሳኻ ጽል ጥራሕ ዘይኮነ ዝፈጥረሎም ሲ ሳልሳይ አካል ንኽመጽ ኣብ ገዛኻውን ባዕልኻ ብድሌትካ ትዕድም ኣለኻ ማለት ስለዚህ ቆልዓ እንዳተወጽዕ ከሎ ውሕድ ቆልዓ ይስቕ ድብል እንዳተሃርሞ እንድሕር ኮንካ ገለ ተሃርሞ ትኾንካ ውሕድ ቆልዓ ይስቕ ድብል ነበር ከይዱ ይዝነግር ቆልዓ حجي ازي حاسيو ايكونن حاسيو لي حاسيات لي قالينا انا نقطلهم حسا ايكونن رياليتي حقومي تزنبروا ام نغيرو ان دايركتكو حاجز يدلينا انا ابغزاي اتعاملنا له يزلزلو وما يزلزلو سلازي داغي مدغاغي من تاخذ زدل انا مهرمتي كل غزي ادزارب مفتحي ايكونن فصوم ايكونن مخنياتو كتهارمو مجمركا وصيتو ازي كل غزي دماني ايكونوندو حقين ايقول تطابقتسي ابيوتكا بزخونه غاطامي سالساي اكل تمصيكا كندمنتا يوتي صعبينات زبزحتي كم زختبل كندمنتا يخبيدلكم حسابو سالساي اكل كمصكا خلوسي كندمنتا يخبيد امونغو حداركا مونغو ولادكا بتعم كبيد سلازي ميلانا كنقير علنا نتوم قلعت ايكونان جاج كنغبرو وي كان نتوم قلعت ايكونان نحنا نلاغبنوم نحنا ينا ميلانا كنقير نحنا ندلي خابدقنا ديسبلين نحنا ندلي معبالي كنغبر ندحر كوينا معبلات تحزقا خلونا خخل الله معبلات تحزا مال الدمان قلعه ديسبلين مغبار قلعه كززكا خوننكا يبلو قلعه ايكونن نعها كم حضركا زلو نسخا نفسخا تمحاديركا نفسخا صبوقن حماقن فليتكا نرسخا ميلخا قيركا اتحساسبخا اسفحكا نقلعا بزردو منجدي كتكيد كلخا سلازي اذا مهرام نعخا ايعوتكا نتقلعا نفع يقبرو وكاد اكابخا خرحقن كابخا خسنبدن يجمر مالتي انا دما كل غزي حانتو كايلها نعوم دي ختدغف غليلهاني انا ناي قلعت تطابقتي دغفي ما يفلطني اي فوتومني مخنياتو زي فوتوم مسنانا بحريات سلازي كيد بحرياتو مخنياتو معرف اندي كبيد مخانو سلازي فلطو مخنياتو اصبيقو حما سلازي خونه اي فوتوني اي كونندو كموتو خاص يزبل كل غزي باف غزاخا خمان كحلفي يبلو من بوزح نجر سلازري اللوم انا بوزح نجر سلازي فلط مالتي بفلاي انا دماني بوزح نجر يقول لنا يخبل كله حما غيرنا نحز مالت هيكونن قل لمدنا مهرام علينا لمدي داي عصو ارادا صقم علينا قرت لي اتنريو او بقع ديكون خون سلازخل كالايت كازحر قند دما توم قلعت كل غزي سمبرات يزغبرلو نتوم قلعت بتعمي سمبرات يزغبرلهم تطابقنا قلعت ابغزኦም مصيوم نيروم ገለ መለገለ እዚ ንኩل غزي مسኦም زعب ነገር ስለዝኾነ اي دساي بلنني اي بوخن حلف دساي بلنني نخومو نخين نغبر ون بقعت لنا يلسلازا امن بقعت لنا ميلانا اندحر قيرنا بقعتنا بااتهم كي حالفنا دقنا كنعبي جن نفسنا ديسبلين كنمهرا كنكلا لنا مجمريا نعها ديسبلين اندحر لك دقخا ديسبلين كتتحزم بتعمي زقللي اتخالخا ابونا دن حدا عينتا قصع خلوكا خلالو اكايدا خلوكا لو بحصيرو قرعه مسولدك تغيرهم نجرات له قلعت مسولدك تمحيشهم نجرات له قلعت مسولدك تحسبهم نجرات له من قدخا تعري مكايدخا تعري اتحساسبخا تسفح نقلعها زطعم نقلعها زمعبل تجبر مستسنبرو لزلخ عدي مستناتكن مستنايت تنبرو لزلخ عدن ميزان كحليخا تخيل قند تحسبو دما ولادكا نعها خيصلعكا ولادكا خبركا ولادكا بصبو منجدي كعابيلكا تصعر مالتي بريلانت نخون اتي زي تقم نجر تحدغو مهرام تحدغو مقنطاو تحدغو وطط مبال سؤالكا ديدلنا صنت مهاب تحدغو ديسبلين تغبر نرسيخا نعوخا ديسبلين تمهرو هدات تمهار ترق ولادي
እንዳበለ ይخيد እንዳ ማዕበለ ይخيد ምስ ወለድካ معبل ክትኮን ይዘለካ معبل ክልከለሆነ ያተሐሳስባ معبل ቡሱል ክትኮን ክትክእል ኣለካ ከምዚ ተገይረ ከምዚ ይሃሲ ከምዚ ተገይረ ይትደሓይሽ ንዓዝ ወደይ ንዓዛ ጓለይ ንኣሽቱ ከለው ካብ መጀመሪኦም ቆልዕት ከለው እንድሕር ኣነ ክዳን ክትሓጽሙኑ መዓልቲ ቲቪ ትብላዕሉ ነርካ እንድሕር ኣነ ምስ ማሓዛ ከተልዕል ሞቢል ጌርካ ኪድስ ከፍት ኮፈል ኪድስ ከልግስ ገለ ትብሎ እንድሕር ኮንካ ትምህርቲ ምጀመረ ካልእ ሰብ ምስ ካልእ ሰብ ክቀርብ ምጀመረ እቲ ትገብሮ ስኻ ልክዕ ኮይኑ ተደይ ተሰሚዕካ ንትቆልዓ ስዲ ንትቆልዓ ሓሳዊ ክትብሎ ብቕዓ ይኮንካ ንስኻ እቲ ጌጋ ዝበዝሕ ግዜ ኣባና ይዘሉ ንሕና ምጀመርናዮም ደቀና ደስዕሩሩ ንሕና ተገዳስነት ዘይብልና ምስ ጸናሕና እዮም ደቅና ከም ድሌቶም ቲቪ ተዘይርኦም ዝባኣሱ ምሳና ከም ድሌቶም ከም ዝተልካም ዘይሰምዑና ስለዚ ሰምዑኻን ከይሰምዑኻን ትገብር መብዛሕትኡ ግዜ 99 ካብ 100 ባዕልኻ ኢኻ ምክንያቱ ካብቲ መጀመሪኡ ተኸዶ ኣካይዳ ካብቲ መጀመሪኡ ዘለካ ሕጊ ናይ ገዛኻ ወሳንነት ኣለዎ ንሓደ ቆልዓ ብፍላይ ሓደ ቆልዓ መዋዕለ ህፃናት ዝኸይድ ቆልዓ እንድሕር ኮይኑ መዋዕለ ህፃናት ክኸይድ ከሎ ብዙሕ ዲስፕሊን ተማሂሩ ስለዝመጽእ እቲ ኣብኡ ዝመሃሮ ዲስፕሊን ኣብ ገዛኻ ንስኻውን ከምኡ ጌርካ ኤክስፕረስ ክትገብሮ እንድሕር ጀሚርካ ከቢድ ኣይኮነን ምክንያቱ ኣብ ቆልዑት ናቶም ፈልጡ ጊደኻ ይፈልጡ ይመሃሩ ብዙሕ ነገር እዮም ዝመሃሩ ኣብ መዋዕለ ህፃናት ዝበዝሕ ግዜ ኣብ መዋዕለ ህፃናት ዘይገብሩ ኣብ ገዛና ክንገብሮም ክገብርዎ ዕድል ንህቦም ንሕና ምክንያቱ እቲ ናህና ኣካይዳ እቲ ናህና ሜላና ዘይምቕያር ቆልዓ ከም ኣብ መዋዕለ ህፃናት ኮ ግደፍ ተባሂሉ እዩ ዝሰምዕ ግደፍ ተባሂሉ ሰምዕ ብፍላይ ኣብኡ ኣብቲ መጀመርያ ይከጸግሞ ዝኽእል እምበሪ ድሕራይ ኮ ግደፍ ተባሂሉ ገድፍ ሕጉ ፈልጥ እንታይ የልዕል ፈልጥ ጽናሕ ተባሂሉ ሰምዕ ዝበልዓሉ ማትፓኬ ባዕሉ ኣልዒሉ ይቐምጥ ኮታስ ጽቡቕ ኮሙኒኬሽን ኮ እዩ ዝገብር እዚ ንምግባር ኣብ ገዛና ግን ከመይ ገይሮም ዓና ይኸብደና ብጣዕሚ ይኸብደና ሕጂ ቲቪ መሐንቀቂ ሞቢል መሐንቀቂ እንድሕር መቀባጠሪ ጌርካ ግን ንትቆልዓ በቃ ከም ዝባላሽ ኢኻ ትገብሮ ዘለኻ እቲ ትምነዮን ደቅኻ ክኾኖ ኣብ ተግባሩን ከምኡ ክትኮን ክትክእል ኣለካ ኣብ ተግባር ከማኒ ከምኡ ክትኮን ክትክእል ኣለካ ከምኡ ሕጂ መብዛሕትኡ ግዜ እንታይ ባህል ይኹም ዚ ኣሶ ምሻሎ ንዓኻ ዝሰልጠካ ዝተልጠቃ ጥራሕ ምግባር ኣብዚ ዘበን እዚ ዝሰልጠካ ጥራሕ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ኣብዚ ዘበን እዚ ክልተ ግዜ ዘይኮነ ሰለስተ ግዜ ክትሓስብ ክትክእል ኣለካ ከመይ ጌርካ ህይወትካን ደቅኻን ብስነ ስርዓት ትሕዝ ከመይ ጌርካ ምስኣቶም ዘለካ ኮሙኒኬሽን ሓይሊ ዘለዎ ብልሒ ዘለዎ ምስተውዓል ዘለዎ ይኸውን ብቐሊሉ ደቅና ክጠርዕሉ ዝኽእሉ ቦታ ኣሎ ብቐሊሉ ኣብ ሕማቅ ክወድቁሉ ዝኽእሉ ቦታ ኣሎ ስለዚ እቲ ኩሉ ነገር ኣብ ኢድና ይደሎ ብርሕሳው ዳኣመት እየማ ስለዚ ጓል 7 ዓመት ደስ እንዳበላ ገዛ ክትመጽእ እንዳተገባእ ከሎስ ማማ ፓፓ ሃርሞኒ ኢላ ክትነግረልካ ንወለዱን ጽቡቕ ዝስማዕ ኣይኮነን ዶ ንዓኦም ወለድስ ንዓይ ከማን ማዓንታይ ቅርጽ ኢለ በቃ ሓሪቀ ኢለ በቃ ሓሪቀ ምክንያቱ ጓል 7 ዓመት ደስ እንዳበላ ገዛ መጽያ ፓፓ ማማ ተማሂረ እዛ ሓጉዝኒ ክትብል እንዳተገባእ ከሎስ ኣብ ቤት ትምህርቲ ኸይዳ ማማይ ሃርመኒ ማማ ተሃርመኒ ያ ኢሎም እዮም ንሃርማይና ኢሎም ግን ከምዚ ደይ ጠፍ ይገለምታት እዛ ጠፍ ትበሃል ዘረባ ብጣዕሚ ያተኦን ዝሆነ ንዓይ ጠፍ ዋላ ጠፍ ይኹን ካልእ ነገር ሜላ እኳ ኣሎ ካልእ ነገር ኣሎ እኳ ጠፍ ኣቢልያ ስለዚ ጽቡቕ ኣይመጽእን እዩ ቆልዓ ብኩሉ ነገር እዩ ዝውፃእ እንድሕር ከምዚ ጌርና ንዓና ከማን ከም ስድራ ጥዑም ኣይስማዕናን ስለዚ በቃልና ጽቡቕ ንደሊ እንድሕር ኮይና ንደቅና ብቃልና ኣብ ደረጃ ከበጽሑ እዮም ዝደልዮም ትብል እንድሕር ኮንካ ንደቅኻ ሜላኻ ተዘይቀይርካ ንስኻ ተረዲእካ ከተረድኦም ተደጀሚርካ ከመይ ገይሮም ኣብቲ ስኻ ትደልዮ ደረጃ ከበጽሑ ትሓስብ ኩሉ ግዜ እኮ ክትሰርሕ ኣለካ ኮብቲ ዝደለኻዮ ደረጃ ከበጽሑ ከምኡ እንዳገበርካ ከማነ እግዚአብሔር ሓሊልካ እግዚአብሔር ደጊፉልካ ኢኻ ከማን ካብኡ ትበጽሕ ከምኡ ከቢድ ግዜ እኳ ከቢድ እኳ ቆልዕት ምዕባይ ኣብዚ ኣሶ ማቴስስ ናምራዊ ብስለት ዘለዎ ቆልዓ ስለ ኣምራዊ ርጋት ዘለዎ ቆልዓ ከተዕቢ ቀሊል ኣይኮነን ኣብዚ ድሓር ክንፈልጦ ዘለና ብዙሕ እዞም ቆልዑት ንኣሽቱ ከለዉ ካብ ዝተወለዱ ስጋብ 7 ዓመት ገለምታት ኣብ መዋዕለ ህፃናት ብዙሕ ጉዳዮታት ኣለዎም ንዓኦም ከማነ ብዙሕ ጉዳዮታት ኣለዎም ድሕሪኡ ከዓ ትምህርቲ ምጀመሩ ከዓኒ ስጋዕ ቴንኤጀር ገለ ከዓ ብዙሕ ኣብቲ ቴንኤጀር ምስኮኑ ከዓ ብዙሕ ጉዳዮታት ኣለዎም ሕጂ ብባህርያቱ ቆልዓ ብዙሕ ጉዳዮታት ኣለዎ
ተወሳኺ ኣብ ገዝኡ ዘለዎ ርክብ ምስ ስድርኡ ውሕስነት ዘይፈጥረሉ እንድሕር ኮይኑ ድማ ነቲ ቆልዓ ፅቡቅ ኣይመፅን ኣትሊስት ምስቲ ኩሉ ቡድሆታት ኣብ ገዝኡ ውሕስነት ዝፈጥረሉ ከም ድሌቱ ክዛረብ ዝኽእል እስኻ ዲስፕሊን ከተትሕዞ ከለኻ ዝሰምዓካ ዝርዳእካ ክኾን ክኽእል ኣለዎ ወላዲ ድማ ነዚ ብጉስ ክኾን ክኽእል ኣለዎ بسنا سرعات عميرو بسنا سرعات أرديو بسنا سرعات حق فتيرو أبجزو دقو دس ندابلهم جزو خماتو جيجا تجيرهم كأن جيجو أمكن الجورو بسنا سرعات كقبلوه كخلو خنجبرز جبأنا نحنا هنا سلازم إذا دحر ديجيرنا كم يجيرنا نحنا عبد رجال نصبه كم يجيرنا كم كان نصبه من دكنا كمو يلا 150 مسؤول من دحر زي لها 150 نسخة خدوه من جد بدك وتكاتلن أبتجبك تجبرون دحر دي جميرك ولا حنت تجبرين لهان مالتي سلازي كل اتهاقات تخسر دحر يزي حنت خاني أبو نادل كم زي أبو مس مسافة نقرالكي أبو مفرار حخون سلمتاي أبو مفرار حخون سلمتاي أبو تأف دبل سلمتاي أبو دفرح سلمتاي أبو تاي بهالزخون كل اتهاق أين سبيتنكو ديسبلين كتتحز جباك كل اتخايخة كم زاوه للكات نحمو بخ منتع نبخو خنقري نرجيخو مخنقري ازيتات كو نتوم قلعت نفسه متحاتي خات مروم زلفه ازيتات كو اي دمع ليكو ابونا دلكو معرف خبرون كخبرون اللو معر جيروم قطعو ديسبلين كتحزي زلوم سلامتايو ابو العلي عند تحتي حجي ازيتات نتوم قلعت كونفيزي زفتر له كونفيز راح زي يكون زفتر لهم نفسه متحات يقبروا لهم اوكي قالتو خينا ابو ايمانتي وسباي راح يخبر زلو الى تحسب سباي راح يدسبلين كتحز زلو الى تحسب سلازي اتنخدو منقد جلسي قورت لي مزح الجن نبرو لزلنا كفل زمن زمازازن كون خلالو زمازازن كون خلالو نتوم قلعت كونفيز اي نقبروا كم زبق دون قرب لقلمتات حجي بحالنا ندلينا انا هم مسلون دادلنا سي زي جبا أصلا كريوه نجبر شعو مننتهم كم تصلون نجبره سلازي كل جزء مننتي لوز الزهرب سب مننتو انت أي مننتو تصبقناتو كم هرخو خلالو مننتك بقى لا يكون إنسان مجبرك تجبر لك كتخبر لك ودون قالني الكعت فلالي بالكان كلتي كبرات كلتي خبرز جبوم كلتي بقعة زلوم جيكا فتعبي تزي كوي نجر نحب أن السخانة تحدو أتحيت كانت تحدى تلعلو ندحركونكا نعاتهم من مخانهم كم ذخرعوا تقبرهم يلها اتي كم ولادي كتتحلال فلم زقباك تتحلال فلم يبلك أبزي سات من حساب الله من سعاري كون أنا أبزي كلتيخا طبو أتموسفار جيركا بجزاخا كلتيخا مانا جندا قبركا حدار كان دامرحخا دقخا خاني كتمرح كلخا بحنسا إهين مهين ندابلكا ختكيد كلها خان حدا قلعة بوصل نوفع تقبرو أتي كابها خورسز قبو نجركا تورسو مالتي كومي لعلنا ندار أخالتي لأن بوحاف ندابلكا بوتتوغل ندابلكا جن نتوم قلعة تبو أي متسني قلعة بنفسه تآمن ندحر جيركا أبجزاها خلتيها بنفسها تآمن كتكلا لك نماما نقطة لا ماما نماما تحت بابا أوكي خبيل يقولون سلامتاي إلاتكا كردو الله أنا نحدو أقول عنه اندحري ليه نقوله كاب ودي نقوله 3 عامات تي في تريني حجتي ليا بابا سألنا بل ماما يلو خبيل يقولون كرد أخذ قفني زلو يا حجنا يديزي تي في كونن نعناي كتصاوتكي حجة تصاوتنا خنمتينا ماما حق الله يخبل زلو ماما أخم قالت لكم كم زندا جبركا اندا تداغافكا يهانا دقخا كتمهروم زلكا ود 3 عامات ود 2 عامات صما ما يكونن كملس زي كلمبر كل يزردو سلازي ازي اتي هنصا زبال تهانصوم زلخا كابز عدمزاتيو كابن اشوم يها تهانصوم زلك سلازي نابي اخملس دلي حاسيوملنا يتبونو حاسيو ما يكونو تزغاطو مهميم زنغر زلو أموال أنا تبيت مرتجلت زنجرهم يوم تزرعي ويب زنجر زلوا دخون ويب زنجر زلوا يا دراي ويب زنجر دلهم سلزي كم زي اتي تبهلنا نقول جلت تطبو سنا مقبار علينا نحنا سنا مقبار علينا رأي فتاري رأي على انتي زبال
ፍርሃት ፈጣሪ ኣለና እዚታት ነርዮም ፍቅሪ ኣለና ብዙሕ ፍቅሪ ኢና ንህብደቅና ግን ሕውሱስ ድበለ ስለ ዝኾነ ኣይንፅረሎምን ንዖም ፈቃራት ኢና ጥዑማት ኢና ስለዚ ነዚታት ኢና ዝያዳ ከንፀባርቆን ኮርሶን ስለ ንደሊ በት ካልእ ጌርና ግን ፋሕ ነብሎ ማለት ፋሕ ነብሎ እምበር ንሕና ኸማ ፅቡቅ ባህሊ ኣለና ጥዑማት ኢና ትጉሃት ኢና ግን ኣብ ቆልዓ ዘለና ኣርኣያ ግን ፍልይ ዝበለ ቆልዓ ዘይሰምዕ ቆልዓ ሰጥለበት ከተብሎ ኣለካ ቆልዓ ህርም ከተብሎ ኣለካ ቆልዓ ቅልጡም ከተብሎ ኣለካ ኣልግስ ክትብሎ ኣለካ ሰቦእ ተኸሪኻ ገለ ደቓላ ኣልግስ ወዲ ዝርጉም ወዲ ዝገለመለ እዚታት ገለመለ ግን ኣለና ክንገድፎ ኣለና እዚ በብድሓራቕ ካሉ ንዕኦም በቃ በሎ ሸምድዶ ምትቆልዓ ኣልግስ ገፅካ ትርሓቕ ኣልግሲ ኪዲ መፂ ገለምታት ገለ ሕጂ ንትኩሉ እስኻ ትደልዮ ከተተሓላልፈሎም ዕድል ኣይትህቦምን ኢኻ ዘለኻ ምክንያቱ ኣብ ሓሳብ ኢኻ ትደልዮ ዘለኻ እምበር ኤክስፕረስ ትገብረሎም የለኻ ነቶም ደቂ ግን ጌጋ ክገብሩ ከለዉ ንዓኻ ዲስሪስፔክት ክገብሩካ ከለዉ ኣይትገስጦም ማለተይ ግን ኣይኮንኩን ከምኡ ማለት ኣይኮነን ኩሉ ገግዚኡ ኣለዎ ጌጋ ተገይሮም ክንገሩ ኣለዎ ክብሪ ወላዲ ክፈልጡ ኣለዎ ክብሪ ሰብ ክፈልጡ ኣለዎ ክብሪ ናቶም ክፈልጡ ኣለዎ እዚታት ኣቦቱ ኣሎ ግን ከመይ ጌርካ ኣብኡ ትበፅሕ እዩ ዘሎ ከምዚ ዋላ ወሳኒ ምዃኑ ኣይፀልዖኒ ኣነ ንርእሰይ ወሳኒተ ከምዚ ወሳኒ ምዃኑ እውን ንግዚኡ ዝፀልኦ እምበር ከከም ውላድካ ንገሊኦም ቆልዑት ውስን ከተብላ ኣለካ ንገሊኦም ቆልዑት ድማኒ ፈራሃት ደንገፅቲ ስንብድበሉ ገለ እንድሕር ኮይኖም ከኣኒ ሚል ትኾነሎም ከምዚ ሚል ትኾን ከምዚ ንተኸተተሓላልፎ ዝደለኻሲ ቁርብላ ዘውስኻ ኣቢልካ ከም ዘይተሃሶም ትገብር ማለት እዩ ምክንያቱ ገሊኦም ቆልዑት ልቦም ስንብድ ዝብል ቆልዑት ኣለዉ ገሊኦም ቆልዑት ከም ዝብናህና ዘራርባ ነቓፃፍ ንብሎም ቆልዑት ኣለዉ ከምኡ እንድሕር ኮይኖም ከኣኒ ወሳኒ ክትኮን ኣለካ ውስን ተቢልካ ይርድኦም ማለት እዩ ከምዚ ኣሎ በባህርያትና እዩ ዘለና ኩላህና ስለዚ ከምቲ ዓይነቱ ጌርካ ነቶም ቆልዑት ክብርኻን ክብሮምን ክትሕልወሎም ክትክእል ኣለካ ተዘይ ኮይኑ ግን ቆልዓ ክብረት የድልዮ ቆልዓ ክብረት የድልዮ ሕጂ ቅድሚ ደቀይ ዘኽብሮ ሰብ የለን ኣነ መቸም ብቴሌፎን ይኹን ብገለ ይኹን ኖ ስለዚ እዚታት እዩ ነዚታት ኤክስፕረስ እንድሕር ጌርናሉ ኩሉ ግዜ ዋላ ኣብ ደገታት ከማን ብድሆ ኣይፈጥሮን እዩ ኣብ ገዝኡ ቆልዓ ብዙሕ ይግሰጥ እንድሕር ኮይኑ ኣብ ገዚኡ ሪስፔክት ዘለዎ እንድሕር ኮይኑ ካብ ስድርኡ ፍቕሪ ሓልዮት ዘይረክብ እንድሕር መሲልዎ ኣብ ደገ ከማን ብዙሕ ተደንዳኒ እዩ ዝኸውን ወይ ደንዳኒ ኸውን ወይ ከዓ ተደንዳኒ ኸውን ተነቃፍ ኸውን ተባእሳይ ኸውን መስቆርቆር ኸውን ንመምህር ኣይሰምዕ ንተምሃሮ ይትንክፍ ቀልጢፉ ኣሶ ንኽበኣስውን ዕድል ኣለዎም ብካልኦት ቆልዑት ከይፍትውን ዕድል ኣለዎ ስለዚ ብድሆታት ንፈጥረሎም ኣለና ካብ ገዝኦም ጀሚርና ማለት እዩ ቆልዓ ኣብ ገዝኡ ፅቡቅ ፍቕሪ ፅቡቅ ኣርኣያ ፅቡቅ ኣካይዳ ፅቡቅ ዲስፕሊን ዘለዎ ቆልዓ ኩሉ ግዜ ዋላ ኣብ ቤት ትምህርቲ ብድሆ እንታይ ኣጋጠሞ ነቲ ብድሆ ንኽብድሆ ርግፀኛ እዩ ምክንያቱ ስድሩ እኹል ዝኾነ ፍቕርን እኹል ዝኾነ ርድኢት ኣለዎም ኣብ ርእሲኡ እምነት ከኣለሱ ኣብ ርእሲ ስድሩ እምነት ኣለዎ ስለዚ እምነት እንድሕር ኣለካ ኣብ ርእሲ ስድራኻ ብሓንሳብ ኮንካ ነቲ ክትብድሆ መፂካ ዘሎ ብድሆታት ከም ትብድሆን ስለዝፈልጡ ብዙሕ ኣይጃጅውን እዮም ተዘይ እንድሕር ከምኡ ኮይና ድሕር ንሕና ምሳና ዘለዎም ርክብ ከምዚ ዝብሎ እንድሕር ብፀርፊ ብገለ መለታት ተቐርቦም ኮይኑ ዘይስምዖም እንድሕር ኮይኑ ግን ክብዶም ኢና ኣቶም ስለዚ እቲ ብድሆታት ኣብ ደገ ከማን ስለ ዘለዎም ብርቱዕ ብድሆታት ብዙሕ ኣሶ ደቅና እኮ ሂወትና ሕጂ ከምቲ በኣፍና ንብሎ እኮ ኣይኮነን ውሽጥና ግን ኣይጠቅምን እዩ ኩሉ ግዜ እቲ ውሽጥኻ ዘሎ ዝርኦ ለከፊቱ በኣፍካ እንኮላይ ከምኡ ክትከውን ኣለካ ኩሉ ግዜ በኣፍካ እንኮላይ ከተተግብሮ ክትክእል ኣለካ ያው ኩሉ ወላድን ውላዱ ሕማቅ ሓስብን እዩ ግን ከመይ ገይሩ ኤክስፕረስ ይገብሮኸ እዚ ከዓ ክትሓስቦ ኣለካ ምስኡ ናይ ውሽጥኻ ከፊቱ ዝርኦ የለን እምበረወ ዝኾነ ወላዴ ንውላዱ ዝደልዮ ነገር ንውላዱ ክበፅሓሉ ዝደሊ ነገር ፍሉጥ እዩ ግን እንድሕር ንሳቶም ከምኡ ዘይተረዲእዎም ከምኡ ንኽርድኦም እንድሕር ጌርና ምስኦም ዘይተጓዒዝና ግን ወላ ሓንቲ ይጠቅምን እዩ ማለት እዩ ስለዚ እንታይ ክብል ዝደሊ ካብ ቆልዑት ካብ መዋእለ ህፃናት ጋብ 7 ዓመት ገለ ዘለው ክህረሙ ክቕጥቅጡ ገለምታት የብሎምን ሕጂ እታ ርእስተይ ከምኣ ስለ ዝኾነት እያ እምበር ኩሎም ክህረሙ የብሎምን ግን ክህረሙ የብሎምን ኣብ ቤት ትምህርቲ ከምዚ ብገለ ኣጋጣሚታት እዮም ዝነግሩ ቆልዑት ዝን እውን ክብሉ ክእል እዮም ኣብ ቤት ትምህርቲ
ويذخون نجار كيسرحوا اليوم ويا بيت مرتي قلعة عند عبدي يسمعوا خينو تخاص يبزح قلي يبزح تنما مهران دما قديتها سلازل واني حطوا شعوكم اللي سخون يوم قلعة نشتك ندي زيادة لي قلعة طبو عند حردي له قلعة كزاربي هو خي بوزحات قلعت مبزحت قلعت كزاربي بزهو خو نغرو غزهم بابا هم زغيرو ماما هم زغيرا شو هم زغيرنا حوي كم زغيرو قال خبلو بتعمي مزهنطي قلعت ስለዚህ እንድሕር ዳኣነ ዕድ ረኺቦም ድማ እንድሕር ንህሮም ኮይኖም እንድሕር ጠፍተብሎም ኮንካ ይነግሩ ማለት እዩ ስለዚህ እዚ ምሕሳብ ኣይኮነን ግን ዋላ ኣብኡ በፂሕካ ከማነ ኣብዚታት እንድሕር ተፀዊዕካ ደብዳቤ እንድሕር መፂካ ከማን ኣይ ሓንሳብ ሽኮይናታ ሶን ወንተ ዳኣቢ حساب ناي يس سلازي او ندحر بصيحكاون نتوم قولعت قال هتسمبدوم يبل كان اترجمتي اتارغوم انا بفلطي ندحركم سميعكا بوشتخا فنمنتاي كمزتنكف مغنياتو بوشتخا تحسبو دقها خبصحلكا دقها خونولكا تفقرخا قال ابوتو له ስለዚህ ስኻ ደብዳቤ መስመጻካ ካብ ቤት ትምህርቲ ኮን ካፍቶም ተጣባውትና ይቆልዕት ዓለም ያትግምጠለካ ምክንያቱ ጌጋኻ ይተረዳእካን ስለዝኾነ ተኸም ትገብር ደለኻ ይተረዳእካን ትጠፍ ገለምታት ደይ ቆልዓዩ ኢልካ ኢኻ ጠፍተብሎ ደለኻ ሳዕቤናቱ ስለኻ ይተረዳእካ ድጸልሕ ዓለም ያትግምጠለካ ስለዚህ ተሪኦም ገጽ ንቶም ቆልዑት ክትንቀቀሉለካ ሽዑ ስንኻ መንካስሕ ንቶም ቆልዑት መሊሾም እንድሕር ነጊሮም እቶም ተጣባውትና ይቆልዑት ስድራ እንታይ ዓይነት ሪአክሽን ከም ዝገብሩ ኣብ ርእሱ ቆልዑት ስለዝፈልጡ ተመሊሶም ይብዛሓቱ ስለዚህ ንስኻ ካብቲ ጸገም ክትወጽእ እንድሕር ኮንካ በቀሊሉ ነቶም ቆልዑት ክትዛረቦምን ከተጓጥጠሎምን የብልካ ነቶም ቆልዑት ከምዚ ጌርካ ከምዚ መጪኒ ግን ዋላ ሓንቲልካ ሱቕ ኢኻ ክትብል ዘለካ ዝገደደ እቲ ጉዳይ ከይስዕርር እቲ ጉዳይ ሕማቅ ከይድመታ حج كل جزء ولا تعب بالكا خلها قلمتا قاعد بلو وقال ديكونسي هو طفا بيلي تغاغي خطبلكا تدبلصي بحاطيرو خلو متان ودك بلالكاسي ساعه دبلصت هو انا وي دفع بيليا وي تنكفا بيليا كمزي اي سمعت نقلمتات قال كتبل يزلكا اي غبركون قلمتات قالتيلكا نتولادكا خطاسي يزلها مخنياتو اندحر داني هو عدمنجي وي تسامعنا تنكفا بيليا نيره ግን ኮማለታ ይኮንኩም ከውላደይ ኣብሊ ጸይዝርኢ ከምዚ ስለዝኾነ ይገለምታት ገለ እንድሕሪልካ ግን እቲ ዝግባእካ ትምህርትን እተን ዝግባእካ ቦታታትን ከይዶም መርሚሮም ብጋንኡ ነቲ ዘጋጠመካ ክትሕውዮ ትኽእል ኢኻ ማለት እዩ ምስ ውላድካ ዘለካ ርክቡን ከተመሓይሾ ትኽእል ኢኻ ጥራሕ ነቲ ቆልዓ ክትውፅዖ ትኽእል ንርእሲኻ ክትውፅዖ ትኽእል ግን ካፍቲ ዝብሉኻ ንላዕሊ እቲ ዝበሉኻ ንምሳሌ ሓንቲ እቲ መጀመርያ ደብዳቤ ተቆልዓ ሃሪሞምን ጥራሕ ያላትኹም ከምዚ ሃሪሞምን ኢላ ግን ኣብቲ ደብዳቤ ድጽሓፈልካ ካበይ ዘምጥዎ ይፈልጥን ያነው ናይ ኩሉ ግዜ ትገርመንያ ማዓት ደብዳቤ ድጽሓፍ ብዙሕ ንዓይድን ከምኡ ዝብሉን ዘለዉ ስጋዕ ጥራሕ ኢኻ ትብል ደብዳቤ ካብ ሓንቲ ሃገር ዝመፀ እዩ ካብቲ ዝመፀሉ ዓዲ ድማኒ ውግእ ነይሩ ምናልባሽ ድማ ጸገም ህልዎ ኾውን እዩ ድድድዲ ማዓት ይድጽሓፍ በቃ ማዓት ገጻት ይድጽሓፍ ስለዚ እቲ ኣብኡ ዘንብቡልካ ንዕኡ ብዙሕ ኣተክሮ ገለ ክትህቦ የብልካ ማዓት ይድጽሓፍ ብዛዕባኻ እሱ ከሰንብደካ ገለ ይብሉን ኣብቲ መጀመርያ ጌጋ ካብ ገበርካ ኣብኡ ምስ ተፀዋዕካ ካልኣይ ጌጋ ክትገብር የብልካ ስናኻ ነኺስካ ሰሚዕካ ኣስተውዒልካ ሓንቲ መዓልቲ ከምዚ ገይረ ክኾን ክእለ ግን ኣነ ክገብር እውን ድሌት የብለይን ንውላደይኩም ኢኮንኩን ኢልካ ዝግባኣኒ ትምህርቲ ይኹን ዝግባኣኒ ነገር ገይረ ውላደይ ኢልካ ናብ ውላድካ ክትምለስ ወይ ከኣነ ደገፍ ናይ ውላድካ ኢኻ ክትኮን ዘለካ ሓሲኡ ሓሳዊት እያ ትብል እንድሕር ኣለኻ ኾንካ ግን ተመሊሱ ንውላድካ ኢኻ ተሓሲዩ ማለት እዩ እቲ ነገር ከዓ ከምዚ ከብድ ትገብሮ ነቲ ቆልዓ ድማ ገዘይ ምኸላእ ገዘይ ምኽላእ ገሊኡ ሰብካ እንታይ ይገብር ወይ ገጽ ኸልኦም ይሓርቕ የንጸርጽር ሕጂ ከይድካ ንገሮም ገለምታ ትብል ናይ ምንጽርጽሮት ይገድድ መሊሹ ገሊኡ ከዘይድልዮ ቀበጥበጥ ይገብረሎም ቀበጥበጥ ምን ከተብሎም የብልካን ሓንቲ ቀበጥበጥ ዘብል ኤክስትራ ነገር ምግባር ኣይድልየካን ጥራሕ ሜላኻ ኢኻ ትቕየር ንታ ተጋግኻያ ሜላ ታሃርሞ እንድሕር ኮንካ ክትሃርሞ የብልካን ሕጊ እንድሕር ዘይብልካ ኮንካ ብዛዕባ ቲቪ ማዓስ ይድቅስ ማዓስ ናይ ስርሑ ገብር ማዓስ ገለ ከምታት ሩቲን እንድሕር ዘይብልካ ኮንካ ንዕኡ ምምሕያሽ ጥራሕ ይዘድልየካ እምበር ቀበጥበጥ ምባል ኤክስትራው ናይ ድልየካን
ስለዚህ ንቆልዓ ዘይድሊ ቀበጥበጥ ኣይድልዮ ዘይድሊ ትሪ ኣይድልዮ ባላንስ ዝኾነ እዩ ዘድልዮ ወላ ቀበጥበጥ ሕጂ ገሊኦም ከዓ ከምኡ ምስኮኑ ገሊ ደድበልዎም በቃ ደድበልዎም ይኸዱ ስለዚህ እዘን ክልተ ነገራት ክንገብረን የብልና እዘን ክልተ ነገራት ክንገብረን የብልና ምሕር ኤክስትራ ቀበጥበጥን ምሕር ጽልእን ሕርቃንን ኣብ ርእስቶም ቆልዑት ኣኡ መስከድካ ሰብኣይን ሰበይትን ድማኒ ነንሕድሕድካ ክትዋና ጀልገልካ የብልካ ኣኡ መስከድካ ንክልተ ኢኻ እዩ ዝምልከት ኣደ ትህረም ኣቦ ትህረም ክልተ ኢኻ ኣቦ እንዳሃረመ ኣደ እንድሕር ሱቕ ኢላ ሪኣ ከም ዝሃረመቶ እዩ ዝሕሰብ ምክንያቱ ኣዶን ክትከላኸል ኣለዋ ኣቦ ከዓ ከምኡ ስለዚ ክልቲኻ እውን ክትዋና ጀል የብልካን ክትወሓሓጥካ ኣለካ ኣቦ ጥራሕ ክዛረብ ሓንሳብ ባፍቲ ጋጣሚታት ኣብ ከምታት ዝኸደሉ ኣቦታት ይህወኹ በቃ ከምዚ ነፃ ክወፁ ይህወኹ ብዘይ ቀልዓለ ከምዚ ነፃ ክወኹ ቁልዓል በቃ ይህወኹ ክዛረቡ ገለ ኣብኡ ከዓ ተወሓሓጡ ተወሕሕጥ ኣብሉ ዝግበሉ ስለዚ ኮነ ኢሉ ዝገብሮ ብዘይ ኣፍልጦ ዝገብሮ መመመይ ኣለዎም ካብቲ ስኹም ትገብርዎ ሪኣክሽን ኣብ መንጎ ክልቲኹም ዘሎ ርክብ ከማኒ ነቲ ሳዕበይ ናይ ማህረምቲ ክኸውን ኢሎም ስለ ዝግምቱ ማለት እዩ ስለዚ እቲ ክትከይድ ከለካ ክትረዝና ኣለካ ሓዲኻ ተዛሪቡ ምስ ወድአ ሓዲኻ ክዛረብ ኣለዎ እቲ ትዛረቦ ከይተረዳእካ ከይሰማዓካ ክትምልስ የብልካን ኣንጻር በዓልቲ ቤትካ ኣንጻር በዓል ቤትኪ ክትዛረቡ የብልኩም ትህቦ ግብረ መልሲ ንጹር ክኸውን ኣለዎ ተዘይተረዲእኩም ፍጹም ተዘይተረዲእኩም ዝኾነ ነገር ኣይትፈርሙ ዝኾነ ነገር ከዓ መልሲ ተሃቡ እንድሕር ዘይተረዳእኩም ስለዚ እንድሕር እዚ ጌርኩም ኣብቱ ንቡር ክምለስ ይከኣል እዩ ኣሎ ከዓ መብዛሕትኡ ግዜ ከዓኒ ይምለስ እዩ መብዛሕትኡ ግዜ እዋ ኣነ ከምዚ ቢላትን እንዲያ ከምዚ ጋጣሚ ጭቕጭቕ ኣቢላትን ስወትን ክፋቢልያ ግን ክገብር ኣይደሊን እየ እንድሕር ኢልካ ዝግባእካ ትምህርቲ ተዋሂብካ ሰለስተ ወርሒ ዝወስድ እዮም ዝብልዎ ነቲ ምፅራይ ኣሟለ ህፃናት እዩ እሰን ክሓትውን ዝኽእሉ ቦታታት ሕትት ክታቢሎም ንዓኻ ዝግባእካ ትምህርቲ ሂቦም ምስ ውላድካ ከምቲ ፅቡቕ ርክብ ክትገብር ከም ትኽእል እዮም ዝሕግዙኻ እቲ ኖርማል ማለት እዩ ኩሉ ግዜ ግን ጉዳይካ ዝሕዞ ተገዳዓ ዝኾነ ቦታ ክንፈልጣ ዘለና ይዕበየናስ ጉዳይና ነቲ እቲ ጉዳይና ዝሕሰ ሰብ ወሳንነት ኣለዎ ብፍላይ ከዓ ኣነ ኣብዚ ናይ ቆልዑት ተጣበቕቲ ዝኸድኮ ገለ ጋጣሚታት ዝተረኸብኮ ብጣዕሚ ጥዑያት ሰባት ኣለዋ ብጣዕሚ ድማኒ በቃ ከምኡ ደስ ዝብለን ነቲ ነገር ምግናን ወይ ከዓ ነጋቲቭ ምርኣይ ካብቲ ፖዚቲቭ ንላዕሊ ነጋቲቭ ምርኣይ ዝደልያ ከዓ ኣለዋ ስለዚ እቲ ናትካ ጉዳይ ሒዝዎ ዘሎ ሰብ ድማ ፅቡቕ የጋጥምካ መታን ከይናዋሕ ኣዘራርባ ከምዚ ነይሩ ኣጣምታ ከምዚ ነይሩ ከምዚ ኮይኑ ገለምታት ገለ ዝብላ ተንገሊአን ከዓኒ ናይ ኣደ ነገር ተረዲእዎን ካበይ ከም ዝመፃኻ ተረዲእዎን ድማኒ ብዝተኻእለካ መጠን ተማሂርካ ድሕሪ ሕጂ ክትገብሮ ከም ዘይብልካ ንቆልዓ ድማኒ ምስ ወለዱ ኮንፍሊክት ምፍጣር ወይ ድማ ካብ ወለዱ ምፍላይ ብዙሕ ዘይድግፋ ከዓኒ ኣለዋ ማለት እዩ ኣብቲ ርእሲ ስርሐን ሰብኣውነት ዘለዎን ወይ ከዓ ስነ ምግባር ዘለዎን ከዓ ኣለዋ ስለዚ ጉዳይካ ዝሓዘ እውን ወሳንነት ኣለዎ ግን ንኩሉ ንክትገብር ንስኻ ኣዘራርባኻ ንጹር ዘይተሓተትካዮ ዘይምምላስ ክርዳእካ ኣለዎ ቀንዲ ክርዳእካ ኣለዎ ከይተረዳእካ ክትምልስ የብልካ ከይተረዳእካ ክትፍርም የብልካ ክትዛረብ ክትወኽ የብልካ ኩሉ ግዜ ንሕና ኩላህና ተዘይበልኩ ህወኽ ኢልና ኢና ክንምልስ ብፍላይ ገለ ትትንክፈና ነገር እንድሕር ሰሚዕና ገና ሰብ ዘረብኡ ከይወድኦ ከሎ ክንምልስ ንህወኽ ኢና ስለዚ ኣብ ከምኡ ድማኒ ሚዛንና ንሓሉ ክንምልስ ኢና ተደሊና ነጥብ ንሕዝ ተቐንዲ ዘሰከፈትና ወይ ተቐንዲ ግብረ መልሲ ክንህበላ ዝደለና ነገር ንዘክራ ተዛረብ ምስተባሃልና በኣ ክንጅምር ንኽእል ኢና ነጥቢ ብነጥቢ ንፅር ዝበለ ክንዛረብ ክንክእል ኣለና ማለት እዩ ሕጂ ርኢ ተቕበለ ኽእል ሰትማ ፀብሒና በሊዕና ነው ማዓም ከማን ደርሆ ያ በፈም ኣነ ቤትወል ፌን ዝፈልጥ እምበር ብንፅር ቤትወል ጥራሕ ኣይፈልጣን እንታይ ጥቕማ እቲ ቤትወል ሓፈሻዊ ግን ይጠቅም እዩ ፀገም የለን ሽከራይ
ፀገም የለን ሩሑስ በዓል ትቤት ወለይ ዝፈልጥ ስለዚ ዓባይ መልእኽቲ እንታይ ጠፍ ከነብል የብልና ዝሰልጠና ክንገብር የብልና ዝኾነ ነገር ኣብ ገዛና ድማ ኣይትንገሩ ኣይትሓስቡ ኣይትዛረቡ ገለገለ እንዳበልና ንቆልዑት ስትረስ ኣይንግበሩሎም ቆልዓ ኣይትግበር ቴልካዮ ይኹን ዋላ ይብልካዮ ዝረኣዮ ነገር ምዝራቡ ኣይተርፎን መተንፋስ ይዝደሊ መብዛሕትኡ ከማነ እዚ ከይትነግር ዝበሃል ቆልዓ ይዝነግር ከይትነግር ገንታት ገለ ትብሎ ቆልዓ ናጽነት ብናጽነት ክዓቢ ክኽእል ኣለዎ ማለት ኖርማል እኮ ሓንሳብ ጌጋ ጌርኮ ኣይትህሮሞ ዳ እምበረ ጌግኡ ክትነግሮ ክትቁጣዓሉ እኮ ኖርማል ምቁጣዕ ኮነ ትቆጣዕ ማለት ኣይኮነን ግና ከምዚ ጌርካ ቅንጠው ኣቢልካ ገለ ግሲ ገለ ምባል ይሕማቕ እምበር ኖ እዚ ዝገበርካዮ ጌጋ እዩ ድሕሪ ሕጂ ክድገም የብሉን ኢልካ ምክንያቱ ነጊርካ ክትገብር ከለኻ ግቡእካን ግዴታኻን ይፈማኒ ንቆልዓ ዲስፕሊን ከተትሕዞ ኣለካ ግዴታኻ ሕጂ ቀበጠጥ ነብሎም ስድንስደዶም ገለ ይኮነን ግን ሜላና ቀይርና ብዝግባእ ስነ ስርዓት ክንትሕዞም ኣለና ኣለዎ እንድዒ ካል መዓልቲ ሪኣ ክነግረክ እምበር ኣይፈለጥኩን ስለዚ ሲ ተዘይ ኮይኑ ግን ጌጋ እንዳሕር ከይሉ ስኢልካ ኮንካ እንትሰብቆ ጌጋ ጌርካ ገለ ትብሎን ኢኻ ሜላ ምቕያር ጥራሕ እዩ እዛ ብዓረብ ተፃሕፈሲ ፈሪሄ ሞይት ኣነስ ትፈርሕ ሰላም كمي روح سوداء مثل كلاتكم نحاقي لكلكم عبز قزا زلكم روح سوداء متسمعون لهم يا سلام لكلاتكم يا انكو عبد صحبكم يا سنو حق خندي خيقن عنا عين خيلنينا مخري مسقليليو ابتقبارك توعلوكم كبيرنا يحرقنا زودكنا رديكي اجسي محنباس كم جاي قبل كاسب قليل اللي قلنا تحنبس كلها بعلها بمطلق قالوا حكي سلازي نحن ولا خردنا يكاله كتحنبس كلها نخيتقلق اندا تخلاخلك كتحنبس مش دو ولا اخذ لا متكلها حجي تي ايدكا وستبلو تسمعيتكا كم قصصار تاعك تي ايدكا دي كم مجمره ايدكا وستبل دحر كاني تايم اوت تقبر مالتي اندا تنفسكا قلي دحر اذن كتقبر ندحكونكا خاني اب كبابي خازربوشخا صقطت زغبرو الكاسب صقطت زغبر الكا نغراتون كتقلل لك حقخا اذا زبلكا زلخو اب زربا قليل ግን ኩل ግዜ ንዓና ንኾምታት ዝድርኹና ብዙሕ ሓሳባት መብዛሕይ ሓሳባትካ ዝዋናጨፍ እንድሕር ኮይኑ ማለተይ ክልተ ነገር ብሓንሳብ ክትገብር እንድሕር ደሊኻ ገለመለ እዩ እዚታት ዘብፅሓልና እንድሕር ህድኣት ጌርና ዓቕምና ካብ ኩሉ እንድሕር ፈሊጥና ግን ቀስቀስ እንዳበልና ከነተግብሮ ንኽእል ኢና እቲ ምህራም ወላ ሓንቲ ትርጉም ስለ ዘይብሉ ክንገርፎ እንተ ትምሕራቕ ትገለግል ውሕጥ እንዳበልና ቁርትለይ ዕድል እንዳሃብና ክንሰምዖም ነቲ ክንሓረቕ ዝገብረና ዘሎ ነቲ ክንፃወር ዝገብረና ዘሎ ኩነታት ወይ ከዓኒ ኣጋጣሚታት እንዳኣለና ኩሉ ነገር ኣሌኻ እምበር እያ ሓቅኻ ግን ግድነት ክንገብሮ ክንክእል ኣለና ምክንያቱ ህይወት ደቅናን ውፅኢትና ስራሕናን እዮም ክኾኑ ደቅና ወይ ከዓ ውፅኢታት ተዓባቢዮም እዮም ክኾኑ ደቅና ስለዚ ግድነት ኣለና ያ دحري اندحر كم زبولكو خا اب تمرت ديسيبلين አለው ማለት ህፃናት ዲሲፕሊን አለው ኣብ ገዛ ካነ ተተግብሮ ብዙሕ ይሕግዘካ ስለዚ ንቆልዑት مش ኣይክእልኒ ትበሊና ንብል ንሕና ኣይንኽእልኒና ክንብል የብልና ብስተኻለና መጠን ውሕጥ ከነብላለና ብስተኻለና መጠን ክንፃወር ኣለና እቲኣ እንድሕር ሰብኣይ ሰበይቱን ኮንካ ምናልባሽ ኣብቲ ስኻ ትነብሮ ዘለኻ ህይወት ብዙሕ ጭቕጭቕ እንድሕር ኣሎ ኮይኑ ብዙሕ እንድሕር ዘይትረዳእ ኮንካ ወይ ከዓ ብደገ ዝኾነ ዓይነት ተፅዕኖ ተለካ ሓቅኻ ከግድዶ ክእል እዩ ስለዚ ሰላም ክትመርፅ ኣለካ ንስኻ ትፈልጦ ኢኻ ዝዓድሲ ሕማቕ ዓዲ كم يلي عدلني قد انت لو مسيلكي صرنا حفتي
قال لك حتى تقول انا نوت هيلي بعدين يا تقولوا اوينا نباس تينا خمناتي نو قال الكاخا ايتخلنا ترديكي حجزي تسقم كوينا زلو ترديكي بر حجنا عين تابلين بابا اساس اجريسيف نا يخات كل جزء مهنات اديوم يا تبلم زخونا نجر حيتوما اديوم بقى تبل بقى حريات بلوم انا قلت نو كم تقنا حدر قالت لهم نو قال يزبلهم وقين نو كله نديهم كده يا نو ترى هذه هات بلوم ولا كده ينقرهم ترديكي خمزة حدر لك لكني نو حدر نجي بلان قبري كني تدالو لك يلي نقرا نقالي نديهم كحتوا خلوها ወይ ብስማሓስታ ቡና ሰተቶም ስገለኻ በቃ حرايت ብሎ والحانتي تستوعب لنا እንደገና ቆልዓኛ ተበኺ ሞባይል ትቦ በቃ ቡንክ ሰደልያ ምስማሓስታሲ ቡን ትቦም ታዶም ሲልኪ حجي صبا الله همبر ስለዚህ ታትኾን ኣለካ ክልቴኻ ሓደ ክትኾን ኣይትኽእልኒኻ تردي كلتي حدا تكون يدخلني قاسون تردي كيف هذا حدا فيستكون كانوا أبيلك كيف شنتسجم تين مرة تسجم جن عزنا حواتنا قرب يقول لنا تردي كي قرب سي مش عليكي نعمر بك ولا عني ده بغيشي بك ما فايز كده فوق بالك حميم اجي انا زيك بلا نجر تمسلك كلن تردي كي صلي جزي كلن بلا كله اي نبركا كلن يفلطني حاجه اقل بنصاري كم زتبلو زلخ حاجه كل يخيل يمبر كلن كوم انجل خنبل عين خيلنينا كمان انا دسمحو انا بعلي زرداني مبزحتو صوت يوم كمان انصار زغبرو صوت يوم كمان زحنكو خين دسمعني جن انا تايم ما خورك خمسلك كاب نجرات مسكونو تزاراربو عندما يوني لكانير كلتيهم تطوطو انير واجهم تتزاراربو أنا كأخم زخبل خلقو أنت أركيلي كونكون كم استجرنا جن كم زيو إلكا السخا نمس أنت كستيقوا خم زهم زبل كاي سواء سيتنا نبينا تحسس بقى هلونا خيلي أب حدا زمت أنا نجرجن بفقري ذات خنجبر كلنا نعات تزجب بقى خبري يبكا تزجب بقى جزيه يبكا فتردع خلنا المثالي كلتينا بعد ما نفعله نكون بتحسس بقى ببسلتون كنفعل نخيلنا تحدا بسل زبالة خون خيلي جن نفتنات كم مسمار كتبت خون دحر داري خاجن السخاخ قالك كم تميلنا هنك إيرالنا نبلز لنا نقولعد نتابع البيت كفا ميلها غيرك زلك خبري أبرسي عندنا جركا عندنا تسمع معك ندقنا خمس كل خوكا كم زين إليه أنصارنا ندحر أنصارين ندحر تبجيس كنصار كندحر كوين نتوم قلعت وبقوتي تهيدا ناني تفلتي إخي سومين فرز أمانة إلكا تزد لي كبرن حاليتن كباخا ندحر رخيبة زي تغير له أي مثلاً إذا عينت communication كهل له حاسة عليك ولا دقاقيمكا مخنياتو أفتق سرات مسماتهم كلتيهم بهم تخسروا حجي ساون زي نعانو دحراي أي كخبراني حراي مبال أفت مسبز حنو كتب المجمرة كونفليكت رح يخور طبعا أي متسني سلازي أنا زي أم خركة سلام عدو تعمسيلي سلام زغابير مسكن أنا غاية مسيلك أجلسي communication كتقبل كلها ترديك تحدى سخمي بوزحو ترديكي حاجة دي بدك أي قدس كوينة ويس عدل دي قالت ترديك حاجة انت أي كل سب كما خاخرا لك أي كلمة حدا مناتك حدا علاكم كان تقدي حكا تعبابي خالو كالتشر አለው ብዙሕ ነገራት አለው ተረዲኪ ብዙሕ ነገር አለው ግን እንታዩ አፈሪ ኣብ ሓዳር ማለት ተረዲኪ ቶለራንስ እንድትዛዓበ ምጽዋር እንዲው ላይክ ጎማ ለሐቂ መኪና እሱ ላይ ተኸዲና እኮ ትገጠም ብሎን ሎ ዘአስሩ ብሎኒ ተሓደ ምክባር ክኾን ኩሎ ተኸለይቲ ብሎኒ ምፍቃር ክኾን ተሳልሰይቲ ምትሕጋዝ ኢልካ ተሲልካ በሐሙሽ ብሎን ያተብ
حنت بلون دحر قوديلا انت جج تبل كالي تدقي ما تدخل قعقع تبل سالسيتي حمشي تبصحتا قوما نطيرا اسغان هيوت كانت تطفي مالتي كا حاجه تايد مسمك حجي ابتي انا بحضار يكون كندي زارب دلو اب قلعت يد زارب دلو سلازي نقلعت زملكت جن بزي قدس نسخه معرف اندي انتي بهالكا نافتن قلعت زملكت جن الرأي خان اتحساس خان حدا عينت كون كثل الله السال دق ديسبلين كتحس كلا بتغبو نسخه اخو مختقبر كلها نعون يكون كان تقبر لها السخات قبر زلها ندقخا سلازي تقول تريفو اما ندقخا زملكت نجر جن جدنيخا انتي بالك تقبر زلها اب حدا مسمر كتكون زلكا معناتسي انتي بحال يكون زي اسو زي قدنتك كلها ناس تفلالي بحريات يزلنا كاف تفلالي انو مصينا جن نتي ناي وحق زغاطمنا ነገር بفلاي ካብ ርእሱ ولادنا ገለገል ተሰማሚዕና በሓንተ ሓሳብ በታን ክልት ይኹም በታን ንዑን ትጠቅሞም ኢና ክንከይድ ዘለና እዚ ዝቕይደና ነገር ስለ ዘሎ ብኡ ተቐይድና ክንከይድ ክንክእል ኣለና ይባሃሊቲ ኣነ መቸም ያ ምክንያቱ ዝኸስር ዳሕራይ ኩላትኩም እዩ ቶም ቆልዑት ከዓ ዝያዳ ህሰይ ማለት እዩ سلام كحسابان سمع እግዚአብሔር ይመስገን እንኳን አብጽሕና ወዳመት ሰላም ዲ ሰላም ሓፍቴ ኩሉ ግዜ ድከታተለኪ ጽቡቅ ሓሳብ ተቀሪቢ እንታባኺ ብዙሕ ትምህርቲ ንወስድ ኣሕዋት ኣለና ማለት እዩ ጽቡቅ እዩ مش كم زبالك يا زي بوزح سمعك تسأل كل جزء تسمعك أتوني أمبر الناس ناتنا بحال يالني عدنا كم زبالك يا بوزح نجاراتي دالو الناس صبغيون تاوخ زمار بوزح سوالو مالتي كم زغا ماي كلا أتحواتك أي لو أخونا مالتي أنا بعلي أفتمرت عم يقول عتيد تسرح جن تاو توستو بحال يالو أبغاز خزالو بحال يالو كم زبالك يا من رجع أيو والعسي بوزح أنت أبغاز وسد كلكم سمع كل جزء دكاتات لكي أنا صبغوا يتسنى حفتي توفيو تمرتي نحنا كان تاوخين وسط نجارات الله مالتي نقلنا لحفتي يا حق خايفة جنسي بستخالة كما تنجن غير كادو حسكايا وطيخادو وطيهم دو بحنصاف تزارب وطينا سنو رديك كوفي لنا تزارب السنة أنا خجرمك ناتي تفطرو حرق سبايكم كان أنا ببهري رديكي أنا حرق يكون بتفطري نجارات كبيرة تمشيوس أنا أكون بتاعم فليكسبل لكن الثاني يشتاي نجار دحر نايس كاتري قال ما لما أوه لا بقى زنا يجيبوا انتهي تجمعلو يملست بلا بقى بقى ويعري اللي قال ترتب تبل كم زي بقى بزي تقاتل له جزام مهد مهر ما غير كخير وا أنتو قوم يكون شوت بزح حسب كيف كنت أنت يا ده يكون انتهي كله شيء كم حسب كيف يكون الكلب زعلب ودعينا معاه يكون كان كل ألقى سمو زي يكون الهوت ترديكي معناته سي كريستيانة تبل اوكي تصوم قال ويس كريستوس ما 3 عام تقمط كله ألقى دي مريت حليفه تشالنج تقبل لك تعريخها قالوا شو لك حكي بس كل نقر سمو سبات تاخذ انت لك انت معلومه حرياتنا حد اجعل انت نسخه طبق غيركا نعا تتردع اكن ديجاش تغبره او ترديك لكو غلطت بلا كاباخات مفتح سينا ديكونت سي كتتنفسلكا ازلا نسخه خالي ترديك لكو شكوري غلطت بلا خدليها سلازي سي ناي فقر موسيقى ويكا ناي فقر قالات غيركا تردع دس مسبلن مخنياتو حساب نحنا كاباخو من العلي مفتح نرخبلو نصقمات نحنا اينا خمن بتعمينا بلحتي تكنستيا بلحتينا بتعمي ግን ሓሳብ ምሳና ስለ ዘለኹም ስኢልና ንነግረኩም እሞ እቲ ትህቡና ግብረ መልሲ ድማ ደይ ክፍታሕ እዩ ደይ ገለ ከምኡ ደሊና ይኮናን መፍትሒ ይኮናን ደሓን ሽኮረይ ከምዚ ጌርና ደይ ንፈትሖ ደሓን ማዓረይ ክንበሃል ኢና ንደሊ ክትሰምዑና ኢና ንደሊ ተቐዳዲምኩም ግን ስኺ ታይሞ ገለምታት ኣይትበል ሳኻ ዘራርባኻ ደስ ዝብል ሞደርን ኢኻ ትመስል ተዛሪብካ ተስምዕ ትኽእል ኢኻ ትመስል ጀንትል ኢኻ ስለዚ ኣነ ከም ዓባይ كم ناتي تمكرو إذا ما أنا عب خباقي سوني مثل خيرو كدردنا خستمارنا خيرو ترديكي جن تقبل كده ليه أزي أتحسس سبحانه تهدي مسيلك تي كليب في الفطري قالت
تري كان إذا سي دار بس كما يقول نابت سومال ريو سومال حضر على المنتاي كل جزء كمان دي كنا سندا هو رخي سمع قولي مسارتي إذا أنا دي كنا جنكم مسكفتنكم فت ማለት ኣይትማረረላ ትፎቶ ኣይሃምሽ ዶ ትፎቶ ተሪት ኾን ብዙሕ በኣይ ምስተዛረብካ ስለዚ ግዜ ይብካ እለያ ከምዚ እንታይ መስለና ኣነ በቃ እንዳፈትወትካስ ንፍቕ ኣቢላትካ ኣላ ከምዚ ግዜ ደልያ ምሳኻ ሓለይ ደልያ ምሳኻ ጥራሕ ዝረኽኹን እንጂ ገለገለ ደይኮነስ ሽኮረይ ማዓረይ ደለዎ ገለ ከምቲ ክጅምሩ ከለኹም ዝነበረ ፍቕርን ሓለይቱም ኮ መስከር እያ ብጣዕሚ ኢና ንናፍቕ ንሕና بتعمي زاد لينا هذا كريستيو دحر مولادنا قلمتات قلب تعمينا ندل سلازي كم زعينة سندابلكا كتعالي أتخيلي خا سلام سنيتي روح الساو دامت آمين معاري آمين سمعك يا حبيبتو كله تزاربيو تعمي دست بلنا كله يعري خصوط بالكدراي معدلنا خزاني فقري كم زبلكيو قوانستيتي كل جزء أجوقي أنت كونكي اللقب بقول خند حريرك سخاخة وكتخسب سخاخة نقص كون كاتنبر جين اندحر مثلا حجسي أنا عندهم مسايوة ما عنتسي بكا أي توزع اندحري لا تكاسي دليا تكلا مالتي بوزح نجرك سمع كابخا اختم خرج كان عقاوين دليا لا مالتي يا أخي انتي مسخن دي وعيلة لو ما عنتي خلاص كخيدينا بعرختي شخصتي مساتهم أبزد يتعبيت الكخوعل دبلو لو حجين نتاقوان ستيتي وشتا درد واجين كل جزية نقصات كوينو منبرو نيرو رساتن كان قستات كوينن كام نبرا نيرن أبزي أسيب بجخ اسكسوات الله بجخ زرانا قلعت مزرعة صوتو جين انتايلو نقول ما يتسقطوا نو جين نحنا أفتي كوميونيكيشن يزلنا تاجا نحنا وعلنا خنزارب كلنا قلمتات مفتح دلينا قلي كنا نزارب حجي أب كلهم دارجا سبعي سيحانتي أديو تبعان حجي أب كالي أكون كن زارب زلهم أفتي نعنا كردونا نحنا بقى متينا بقى خنزارب قلتات مفتحكوا حاسبنا سودينا لنا جن كنا تنفس لزدلنا سجعس لزدلنا إنا نزارب حجي ساتهم كا بجاخي بقى مو بصراحة أمو لا قدف يوم ويقول قبري حسر دولي بزدني سنبي عصو تقابون كرهبوز قبأنا سني أي رخبنا جنك عندنا خلال المبلينا نتايو زلنا الرأي أقول أتححزا أبونو قبل كله عد ياخذ بالكلا ويكاني أبو حراي قبل كله عدنو كتب الكلا كأن تزربان أو إيو زي تخالق أبو تقول نهالو خلو تخالق نايكل تهاني عبيتيو نقول اسم الكتجن قد النتيو كل اتفاق ترى رأك تكلا لك تنقلعتو مجمريا تنقلعتو وطعو دحريك أسخاخة تخسر سلازي أبو ترخ اللو يبلون وين أصناخ اللو يبلون ندى زي مسمع أدخاني كومو نبوك تسمعو أصو ترخ اللو يبلون كتسمعو اللوا اتكلتيخا تدليو دقها خبطحو نحر كوينهم اتناي كلتيخا أكايدان ويا تحزان ويميلان دما حادا عينت كخون كخيل اللو رسبكتو قبرهان نحر كوينهم نخلتيخا تقندي ريسبكت قبرخان دحر كوينهم توم قلعوت كلتيخا اخذ كابر عليك كلتيخا تطبق تحاسبو نقلعوت حدا عينت حساب حدا عينت كايدا قال خون خيل علو اذن دحر دي كوينو جن نتوم قلعوت تطبق اي متصنيو ادول دلهو لكسي كومي بابا حرايلو ماما حرايلا تطبق اي متصنيو دحرزيت ناي كوميونيكيشن كتزارك تكيل عليك كل جزء أقدميهم زي كونسي تنقول لم تأخذ ما نقطة بالزلة قدام أي نجار مخنيات كتجلس عنه عدنا قتيلا نبغى ترد عنه كم زين سلزقون أي أبغى أخذ أنا كحراي مبلي كم زين قم كل جزء كل اتجاه كتسامع كتكلا لك نبغى حاتيتهم أبغى حراي اليوم عدم دخلت بلي بالله إذا سي أقدمك جدا أخذ جبر زلك كنت جبر لك بفلاك أبغى حسب إن أنا بركة ولا بحسب أي تنبر كمان تفعلاليها الزيتات أب قمة تأتيها
بتبعت كسرحلو زلكا نجري قولعت كي بلاشو قولعت كي تصيو قولعت جيجا من قد خيكدو قولعت كل تعين خيريو كتقبره زلكاي بحسب دانا بركاجن قدنت كاي كتقبره تقل لك كتكابر تدي سامع أمها اندحر داني كلتها حدا عينت كايدا اندحر زي بالكا ولا حنتي نصبق تعدمهم يلا خنتهم قولعت مالتي سلازي انتي بحالي صبق عيمتصني خم كابو قولعتهم ماي سلازي سوري من قعتيكي بقولعت تزارب دلخ هاي مثلا نزحوي كزارب مسمعكو يا من قعتيكم إلكي بناي قولعت ندحر كونكي سخي صبق اللخي بالذات زيهم دفالاليو دقوم بحنسب كوينهم كنك تخو قبرو مارلوي ادبل أنسي ود حفتي له كابز يوم ينقرس ناي حجيو تفالاليوم السبيتو جن كل تقولعت وليدو مالو جن كنقرأكي كيلن كمي امدرادادو أخلت يوم كاب سبعين سبيتني رمسي ناب محزنة كي رمو حجي تودي أبز عدي كونن دغمت تبو أب دقي دومت أب كلا حقري دومت عرفتو خون كلاجين يمتص تسدلو اندا سدرو سومون داخل التقنديا بعرفتو خون كله مسدي مسبونين انجويد قبرتهم قلعت حجي أبكم ونجارات نخيد كندي صبو نيرو كندي صبو ولاد كامفرنا بحدا أنا صبو غيرن بحدا يعبو خو ولادي صبو قبر ليلة خصبية بلين ندحر كبرتنا نفسي دير أخو ولادي نعيك خبرني دحري لخزاربي بلين كل جزء أبونا دن أبو لا كبل كلون نمتاي خلا كان جرن خبها له خول لهم 70 سبيتين نتون قلعت من تي مخنيت كقرب لهم من نتون قلعت لذي أنا سيابنا قلعت يد السرح بزح نجر كاتما هي ريف تسرح بزعبا تعبا بيانا قلعت كمي غير كان تاي غير كا كل جزء نحنا قلعت ندحر اليومنا ندحدا انجليش وي ناي تجرينا ندحر اليو بزعبا قلعت كمي غيرنا كونيكت نقبر مساتهم ننبو صبونيرو كنسرحلو طراي ديكوناسي كمزي كلای نسب كمان مخرخ نهب يكالنا يندحر نحنا خننبب جميرنا بزح نجر طعي حنقول دلو طعنا دلو قلعت كاني كنعبي كان خيلينا حنت نجر كبلا زخيل دماني 70 سبيتن ديقات و70 سبيتن يلن جن اتي مقجاونا هنا اتي نتي مقجاونا نفتحلو أو قد مدقنا خوني يبلون مدقس لنا خندقس له تراي يكون انت مدقسي دقنا دقس بيلنا كوفيلنا نماخر دحري تمرتي كاب تمرتخ موصخلو قلع إيه مسبلع مستيو إيه لو ما عند خمينيركا مسممهركا خمينيركا يعني ولا كاسي تايبلو بعربسي إن كبر ابنك قويهون حرود خعبيسي عركخا قبرو يجي كل جزء السود ما نايدقة أي حب الكاني مسيخ نقرأ يسخاو بن دحركم كل جزء حركتنا أبدكنا أين رئيو نفتن كمزي تحويسنا نريهم سي نفتن كلنا أبحى حدارنا شجر دايبلي السموز كونكا أيتنوروني خحدار مقجاوالو كل نجر الله أبحدار صبوق نجر الله حماق نجر الله بزح نجر قلنا زي ندقنا خنرئية بلنان من انتي صبوق كقبر لنا نحنا مسعبنا بحر أنا أبوهم نديو خمس جيرني أوف لو ما عن تدوى عنكو أنا مسبوهم قالت اليوم نبوهم يمكسلو بحر تبود ما كلا أبو أديهم ما يتسمعنا ويا بقد مديهم دماني نديهم كان عقوا خلو خريو خلو مساتهم كمان ما يتسمع مش سلازي نايلوم قلعت كنا يقدم قلعت هيكونون لو ما ود 4 عامد تسنبل تاي ملسل كان تاي حسب تاي زار ماجن تمالسي تمال بسنبسي قال ودي متسع الونا عندك ودي قال ودي متسع حجي قدميو بجمعات اي متسئني لا نصبحي تتفلت تاي لهن مسمصت سوري لاتني اي مصاخوخن كاي تخري خابي
إماجن 4 عمتي عدمية